السلام عليكم ورحمة الله تعالى وبركاته كل انتوا عند داوديال ميل والبضافه الدنيا اد كجوكتان كون سو دوادا برنامج دود علميات ان لغا فايده انو رجينينو برنامج كاسو ايدين سو غدبينيسو حرونتا بيان انستيتوت فورم اما مدشا بيان انستيتوت او ارمها بارستا اي علم بارستا ان بدن ايدين سو غدبيسو كون تالا حرونتيدا مغالدا مينيابوليس معهد كبيان هتابا و ايدين سو غدبينيا doodan iyo waliba cilmi baaristan laga faa'iideysanayo waxa uuna ku aadan yahay oo ku saabsan yahay dib u milicsiga xukuumadda cusub ee fursadaha guusha iyo wixii caqabada ah oo dabcan ku iman karo sida dadkiinba Soomaaliya waxa ay ka timid meel fog waxa ay soo martay waxyaabo badan iminka waxa madaxweyne ka ah madaxweynaha cusub ee Xasan Sheekh Maxamuud iyo sidoo kale ra'iisul wasaare Xamse Cabdi Barre kadib markii la doortay Xamse Cabdi Barre sida dugtihiinba bishii ama 3dii August ay labada ahayd waxa uu ku dhawaaqay oo uu soo bandhigay xukuumadiisa cusub xukuumadaas hadaba waxa uu sheegay ra'iisul wasaaraha inay noqon doonto mid tayo leh la isku raacsan yahay soona gudbisa dalka u keenta horumar iyo waliba waxyaabo badan oo faa'iidooyina si kastaba ha ahaatee xukuumadda cusub waxay la kulmi doontaa caqabado waaweyn sidoo kalena waxa ay haysataa fursado ay ka faa'iideysan karto si aynu u bayaamino barnaamijkaas iyo waliba fursadaha ay haysato caqabadaha waxyaabaha inay diiradda saarto iminka aadka loogu baahan yahay waxaynu ku faraxsanahay barnaamijka in ay marti inoogu yihiin iyo waliba cilmi baaristan laga faa'iideysanayo ee Bayan Institute Forum sheekheena Sheekh Cabdiraxmaan Bashiir oo aad wada garanaysaan دكتور خضر جامع يا شيخ حسن دوي او انو ارنتاسو كو تفاتير دونو اما اينو ما انت كو فلانقين دونو حدو اي بيدمو برنامج كو حايدين سو غودبينيا انيغا او محمود ذو اليدين وحانا اسكو سو ابابولي او ايدين سو غودبينيا سيدا وحا اسكو سو ابابولي سو قبن قابيي مدح معدك شيخ محمد عبدي شعيب او ادو ذكر نيسان دين عفر سمدا واسما موسى يا عبد الله اما كوتش عبد الله ادو تقنان بارك الله فيكم وجزاكم الله خيرا سيدا ادو فايديسانيسان برنامجكا اي اوغ هورينتينا وحين جعلنا هي ماداما مغالده مقدسه حدا اي كتاغنت هي حسرد كو ادن هوتيل كلا ويرري اي حياد انتي كو ديمتاي انو الله انو خريستو انت داوعه اي كسو غادينا اي الله او بوغادايو حدانا ميشاس عقبده كتاغن سيدا اوغ فيعان او دنت ددكاس اي كو جيرتو اوغ سهلن ay ku soo afxirmato cidii dhibaatooyinkaas geysatayna wixii ay geysteen laga abaalmariyo sidoo kale waxa xusid mudan abwaanka weyn ee Soomaaliyeed ee abwaan Hadraawi oo dhintay Allah u naxariisto asagana waynu u duceynayna waxaanu jecelnahay marka barnaamijkeena inaan sii guda galno oo aan insha Allah sii wadanno in waxaan jecelahay marka hore inaan ku bilaabo shan shan daqiiqo taasoo aynu ku eegayno nidaamka dawladeed ee Soomaaliya u yaala waa mid qaabkee ah waxaan jecelahay su'aashaas marka koobaad inaan ku soo dhaweeyo sheekheena Sheekh Cabdiraxmaan dhamaantiin marka hore soo wada dhawaada sheekheena waxaan jecelahay su'aashaas inuu noo qaada dhigo waana 5 daqiiqo qaybta hore waxaan ku bilaabi doonaa 5 daqiiqo su'aalaha dambana waxa ay noqon doonaan 3 daqiiqo biidnilla sheekheena tafadhal bismillaahir rahmaanir rahiim alxamdulillaah الصلاة والسلام على رسول الله مركه هو روحان سيجار او مهنا قيا الهي سبحانه انه وفجي انه فديدي لبو وبعد ذلك وحان مهنا يدنا بلاردن سينينا ان بيان او اه مركز ابي باريس اه ان صدحنا وا اديغا يو ولالها الى فديا او صاحبدي اه دكتور خضر يا شيخ حسن جزاهم الله خيرا بدوينا هندا جيسني أساسا كله الحمد لله أديك نقفلا تعسيدي مفكر كا سوماليات إيو دباتة ضعفوش حملة عاصمة دي مقدسة كده عادي يمرك سو دباتو أي كتاعن تهي سوماليات أي مسلمين تبا إن عن إله أبارنا إن كفو دلاته تبارك وتعالى يبي لي أذكى بفعلا أتاني تكبحه أرتن مرك أنك هذا إنه nidaam siyaasadeed siyaalo badan baa loo qaybiyaa marka si akadeemiya looga hadlayo oo aqoona
حاجر جودهان دولده لا بيوقف سين لكن مركا أن كو أجنو فقه الإسلام كا لا بمر ده الناس تحبي حاجر دولد العضو دولدها تيوقراطي أو دينية ودولد سو حكومي مدرر يا دولدها أنتيوقراطي هنا مدنية لا بد أن سيوقبيان رجال بيتكو أنكو لا بد أن مننا منهن مركا المسلمين هاي سياسة شرعية تيوقراطي منهن ودولة ديني أو بدها دهستان منه دولة مدنية أو مرجعية دي عقلية تحيك اللي جرى هي مصلحة لنا منهن وحنا هاي دولة مدني ديني ومرجعية ون الدينية هي تفتح الدولة حكومين على دورته وشعب كا لقى صوت دورته ليك وقف يعني قبر وقف يعني دولة إقلان ودين لكم بدها أجا ما احتضن سر الإسلام كواج واقع حيونين باجوجية لكن بيلاها كريتهم تذكر إنه هو نقسم بقرية بدري بقرية مركا أبو بكر عمر عثمان وداد بهين سيدك فهمان وداد ما راح تسلك براتيكلوها طبقوها لكن هو حقف مسلم أو بدكسن لكن هو حلاقي أبين أبي هريرة ودادها سجى أقول حديث بناها أو علم الدين تقول يقاني حلاشي حرانتنا معاد بقو أقو نقسنا لكن ما كلا يلاحظ ما مول ده عمر بقو في عنا أبو بكر عثمان يعني تذكر يقول في عنا ما مول كاردون دلودي بي لكن دينا عن كلا يتأه إما كان كهله إنه ورد الدولة نظام كيغو وما كلا كهله يو يقها وحقها الدستور دستور الصومالي ما كان كنا قلنا دولة الصومالي ما هيتها سعي إنه شجع ما كان دستور الصومالي قبيها شجع كي هو اللي حد كي اللي سميه أوقع حي دولة الصومالية ما هيتها وحنا كوقع حي إن هيتها دولة جمهورية ومدعتويا بارلمان كرة ورئاسة ومدحوينه كوكوبات يعني دستور الوزارة نسق ودارته أو ولا قصوا دارته حزب وقوم على تين ترى بدن لكن تاني ما تكجرتها حويان ماها رئاسة سيدا مرايكا كوكال دولة مدعتويا ما دولة ماها بارلمان يا سيدا انجليزك يو اسرائيل يو وحي لها المالا ودولة أحد هذا مختلط وسيستم مدحتويو يرزو الوزارو وبرلمان وسكو نحجر هذانا وسيستم دعوة عن مكان نكالك نقاق حايا لي أنك مركان قانون كدقان جرني وحاكو قرنا دولة ده هو وين النظام كاقاتي فرنسيسكا كميدا فرنسيسكو والرئاسي بارلماني ومختلط حسبيقا وقود بطا بارلمان كبارد وزارة لقد دورتا مدحوينه هنا السيقارة لقد دورتا مدحوينه وحو حكومة دولة دوين وآه ماليدة عيدا كا بوليسكا وحلو يقان دولة دولة سلطاتك ووين بحكومة لزارون السلطاتك خدمة سيرفيسكا يوم عملا هذا يسكر دعان مدحوينه حقو لينو بارلمة كالدرو هذا بارلمة كشيرو وصدح القيبوات اللبع يسكوا وفقا مدحوينه إريان ويرقاج كران لكن وحاجر شروط الوكال دقاجي أنك الصومالية تاني بكجر سايو حويان مدحوينا لدقاجين كريد يا بارلمان لدقاجين كريد ومدنا متكاتكين حدنا مدحوينوها وحا كجرتا إنو أود لي هاي الرزارو إنو أود لي هاي رزارة أود بدن بالسيي رزاري وحضرنا يا مدحوينها مركا قاركو مدحوينو ودورتي مئري كرو أو حباهن لكن أنا كان ندعم كوحوين نوي أعلمك وحويان ومختلط دوشا كقالنا ومختلط وسكون ده وزارة وبرلمان الرئاسة ويان وحنا صداقة حياة دستور كنا ودستور كان شكلنا قبيحة يقولي أنا أريد أصدق هذا نظام كصوماليا كجرا وحويان ومدني وسيستم مدنية لكن صوماليا دستور كي وحقو قرن شرعة الإسلام كه سيئن وقو قرنين دساتير تي أدونك يا لوردن يقو قرن تاي تاوين تبالو كرتان كرتي waxaan isla hadal malaha Iran baa la mid ah Iran waxa ku qoran shariicada lagu noqonaya oo leeyahay madhabka Jaafariga ah laakiin Soomaaliya waxa ku qoran shariicada Islaamka ah meesha laga soo qaadanayo xeerka labo wax shariicada koori maana labo i'tiraaf karo gartay marka dawladdu waa dawlad badani ah baarlamaan riyaasi ah hadaan qaxino islaamina
قرتي مقبح أدب ما هتسنتهاي دكتور خضر سيدة أد مقشبة الشيخ عبد الرحمن مرجع وحواء يجري دينت الإسلام ك دولة نمذة الصومالية يدو إسكود يحشرتو شروع دستور كي وحدنا الإيجا هذا وح أصل وح يمرجع هالكاس لكن وح لسوي دين كلا إسلام كسيدة وأركا دولة نمذة يسمام ملك والدولة لماذا يين الإسلام له؟ بسم الله وما صنعت هي حمود اليدين صداق على وحن سلام هي حرمت بيان هي حول ودين ديدا ولا الله هنا دقي سنة هي هي صداق على علماء دقلا قيب قاضنا هي ضوطن ما دام هذا سؤال شو أنا يا هين نظام كدولة نمو إسلام كو ربه ما نظام كارو وطا من نظامي نشروع اعترافه يا سأشو ما دون التاسع هين أي تهين جودة هني اللي اسمه ملا هنشعل يدو عرار بدن عن الوقت يكوب بحين كسر دواد أن راح ضو إسلام كتب عنه حنقول ترسيي إن يبل شدو ما ضح يمي شو يكلا دمبين يا اسمه مل إن يالته إسلام كو وحط ترسيا وده شركة أودة عدالة حيوانات كاسورة وح أستانوا دولة نمائن لهلو وأستانوا أنت هدي اللي وعينا وحي ما ده ضياع يبربر يبايلة إسلام كنا وكسور كده سين أجن هاي ومضينا بايلة النقطة أي كلا دمبين يلو ويدو يستيشو يستيشو إسلام كوكسور كده سومالي ده هم تي ده كحكم كبدن بيكم يديهين كسر سلام سمرك قارك ملاكم مردك أنا سأنوح كم بدن هاي waxaan Soomaalidu waxa la raashinida su'aal la waydiyay waxa lagu yiri ma boqolba laga adila saboqorka laga adila asa shinidu waxa tirmay boqorka kama maarme boqol hal laga dilo boqolkii waa laga dilay boqorkii waa maamulay sidaas markaa waxa weeyaa ku samata baxda waxaan Soomaalidu markaa bakaylaha hadana loo yimid waxa lagu yiri bakaylo ma boqolba laga adila saboqorka laga adila wuxuu boqolka ka maarmi maaye boqorka hal laga dilo aran boqorkii waa laga dilay baylahadii maalinta haysay ilaa hadda way haysa hadda waxa la soconaa dunida aan ku noolahay quxuntiyada ugu badani waxay ka yimaadaan dalalka ay dawladahoodu burbureen ama dawlad xumada ay ka jirto islaamku markaa wuu ka soo horjeedaa asal ahaan ba dawlad la'aanta iyo maamul la'aanta waa ka soo horjeedaa quraankana runtii waxa ka buuxa aayad fara badan oo nuxurkoodu yahay dawladnimo iyo kala dambeyn la helo aayada 19 ee suuratu nisa ilaahay waxa uu yiri إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها. لا واحد من فرعيا أمانة ذو ديبتان. عدة أهل كوا. أمانة طبعا ده حكم قريبة كطهاي. عدة مركا جيدة حل البنكا إن لو ديبو. حل البنكا نجوا حنون قانا ده كبار البنك الله دورته. لكن ده سومالي هان ده كله بيوقف سمان حيوقف سمان. قف حل البنكا يوقف حل البنكا. مركا حل البنكا هو يوقف كم مسؤولية كرنا عيا. culayska ay ku tahay xil dibeenkuna waxa weeye xilka laftigiisa ka cabanayo wasaaradda wala warinka laga qabto waa eboobay marka inaan xil dibeen loo diibin xil dibaanka in la raadsado oo loo diibo baquraankuna faraya madax la doorto madaxda hadii la doortay iyagana xilka la gudbana waxay tahay wayda xakamtu bayna naasi an tahkumu bil adl iyaguna cidii dooratay raciyada ahayd in cadaalad ku maamulaan waa laba daraf oo ay dawladdu ka kooban tahay dad la maamulaayo iyo dad wax maamulaaya waxaa dhici kara marka labada qol inay isqabtaan aayada ka dambeysa oo aayada 19aad ee suuratu nisaa ah ilaahay wuxuu ka warramay hadii marka ay isqabtaan oo madaxdi iyo majihi ama madaxdi iyo maamulka ay istiidaan cidii la maamulayay ilaahay wuxuu wariyay tanaazactum fi shay'in farudduhu ila allah soo quraanka toos waxa looga dhaxarkaya kaabayaashi dawladda wax badan oo kamid quraanka ay ku jiraan ayaanu arkayna haybad ka runtii taariikhda ku xusan oo baahan si gaar ahaneed in lagu dulhakado waxa kamida oo inuu ognahay oo runtii de tixgelinteeda iyo in la dhuuxo loo dhabagalo u baahan Nabi Muhammad sallallahu alayhi wa sallam markuu dhintay iyadoo aan wali la aasin baa Abu Bakar la doortay iyadoo wali aan la aasin oo meedkii Nabi sallallahu alayhi wa sallam u yaalo ayaa Abu Bakar la doortay dabcan xibaad badan baa jiray laakiin waxa dhici karaysa baa in la isku qabsado nabiga waxa way aasitaankiisa qolay tala lama aasayaba ma macquul miya nabiga ciidda loo quulo halka khilaaf ka yimaado waxyaabaha kale inay yimaadaan
markaasi loo yeelo ummadu cid ay ugu dawaafayso baameedkii nabiga oo yaala sallallahu alayhi wasallam la doortay waa waxyaabaha ku tusinaya quraanka waxa kala runtii ku jira aayada aayada quraanka kamid koo runtii saxaabiga loo jeeyay abdullah ibn abbasna tafsiir yaab loo ka bixiyay oo tilmaamaya dawlad la'aantu inay cadaab tahay mala dadka inaga kala abana dareemaya cadaabkaas nooc u yahay aayada quraanka ilaahay uu leeyahay qul huwa al-qahiru قل هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم أو من تحت أرجلكم أو يلبسكم شيعا عبد الله بن عباس وحكوف سراء إن عذابك كورك كيمان يويها مدحت وحماتة إن عذابك وسط كيمان يويها بلشد وحماتة أو يلبسكم شيعا ندم لو 4.5 قرتي ويذيق بعضكم بأس بعض ويلي تنصعتا أدوما تنتهي شي حسن سودو ee wuxuu dhaa meesha ay mareen doktorka iyo sheekh Cabdiraxmaan ee waxa uu na sheegayba in faa'iido badan ay ku jirto dawladnimada iyo hawshaas marka waxa la isweydiin karaa se oo jecelahay inaan ku xijisino ahmiyad noocay ayay leedahay xasilooni siyaasadeed inay helaan bulshooyinka sheekh Xasan tafadhal bismillaah alxamdulillaah thumma salaatu wassalaamu ala nabiyyina muhammad wa ala alihi wa sahbihi ajma'iin مهدي لها كدب أدبان رقم هدعلنا يا حرونتا بيان ريسيج سنتر دودن أي قبطي ونرجيني إن كوكلا فائدنو محمود أدنا وقوم هدعلنا يا سيد الحسين لباتذكر العذي مقدشو أدبان رقم هدعلنا هاي وراله ركو لنتين ووطع سيانينا أقويها كوين ولنتين إلهي ونحرستو هدراوي إنتا كدب أهمية دا إليه ذا حسلوني ذا سياسة دا وبلشوين كأولي ذا هاي وأرن مهمة لو كل مدد ويه وسياسة يحسن لوني سياسة دو وحلقوا حا إن ضدك له جاميو أو سوى نعكسن دنو هذا اللوجو هو جاميو حسن لوني ده أما استقرار كا أما استابيليتي كاترة هنا ودجنان وإن لا دجو أو أي ضدك دجان مركا ولبا أري أو رنتي مهمة أو سكول دجن وحا هذا موقتة أو عاد adduunku in ahmiyadda ay leedahay deganaanta siyaasadeed ama xasiloonidu cashar fiican baan hadda qaadanay innaga oo dhan oo muxuu yahay tusaale waxaan u qaadan karaa ukraine waxay ka dhacay ukraine waxay ka dhacay ma ukraine bay saameysay ma raashkay saameysay ma east europe kree saameysay ma europeanka iyo maaragtay bay saameysay ma saameyn adduunkii oo dhan bay saameysay xasilooni daradii iyo qalaasihii siyaasadeed ee ka dhacay marka waxa ka soo horjeeda xasilooni darada siyaasadda oo ah in xukunka lagu gaaro si dagaal ah si hubaysan si cunfi ah si maaragtay corruption iyo khiyaano ah arrintaa marka waa arrin aad iyo aad u muhiima hadda ka hor World Bank waxay sameeyeen research waxa ka hadlayeen wadamada xasilooni darradu ay ka jirto xasilooni darrada marka siyaasadeed siyaasiyiin ishaysa laguma cabiro waxay leedahay halbeeg waxa la sheegaa lix shay haddii la waayo inay aasaas u yihiin lixdaa shay marka waa muhiim in siyaasad degan oo xasilan la helo waxa la yidhahdaa midda koowaad waa in la helaa cod iyo dad cod leh oo codkooda matalaad ku hela waa in ay jirtaa system oo qofku shucuurkiisa iyo dareenkiisa iyo dadnimadiisa uu ku heli karo matalaad waxaa lagu labeeyaa cidda wax matalaysana waa in lala xisaabtami karaa oo uu jiraa qaab loola xisaabtamo oo accountability ah cod baa qofkan la siiyey ama baawar iyo awood baa la siiyey mudlaq ma aha waa in lala xisaabtami karaa midda kale waxaa la yidhaahdaa deganaan siyaasadeed waa in la helaa oo maxaa laga wadaa waxaa laga wadaa waa in xagga dhaqaalaha awoodda oo la daadejiyo oo la baahiyo oo meelihii loogu talagalay la gaarsiiyo xagga aqoonta xagga caafimaadka yacni istiqraar in la helo oo ay dadku wax kasta oo deganaan u keeni kara ay helaan waxaa kaloo la yidhaahdaa in la waayo iyadana in lagu gaaro xukunka qaab dagaal ah ama argagixisnimo ah in lagu gaaro waxaa kaloo la yidhaahdaa in la helo dowlad facaal ah dowlad facaal ah oo shaqadii loo igmaday qabanaysa waxaa kaloo la yidhaahdaa iyadana stabilitiga siyaasadda waxa lagu heli karaa
inuu jiro system wax sharciyeeya system wax sharciyeeya baawarka intaasaa ku wadi kartaa isbitaal haddaad furanaysa laysankaasaa lagaa rabaa hawsha haddaad qabanaysa waxaasaa lagaa rabaa inuu jiro regulatory system bulshooyinka marka caalamka waa isku mid midabkay rabaan hal ahaadeen waxaa muhiim u ah inay helaan xasilooni iyo deganaan siyaasadeed si taa lagu gaarana waa in laga wada shaqeeyaa sidii lagu heli lahaa dhaqaale baahsan aqoon baahsan nabadgelyo baahsan ilaahayna subxaanahu watacaala reemaka waa isaga ugu mana sheegtay oo ka hadlayey waa ilaahay idinka quudiyey oo idin maaragtay juuc amnina idin siiyey markuu ilaahay subxaanahu watacaala u mana sheeganayay waxaa la hormariyay in irsaaq iyo quud la siiyey deganaan iyo amnina la siiyey marka way isku xiran yihiin marka xasiloonida marka la fiirinayo dagaal iyo xabad kale lagama fiiriyo waxaa laga fiiriyaa arkaantii asaasiyaadkii ku taagan tahay in la helo bulshadii heshana xasilooni siyaasadeed ba helaysaa bulshadii weysana qalalaasi gelaysaa gartay aad iyo aad ayaa mahadsan tahay sheekh xasan waxaynu kasoo gudubnay qeybihii koowaad ee su-aalihii saddexdii su-aalii koowaad ee mid walba shan daqiiqo soconaysay kuwa dambana insha allah waxay socon doonaan saddex daqiiqo haddii aad gadaal kasoo gashay barnaamijkan live-ka ah ee maanta minneapolis idinkaga imaanaya kaasoo bayan institute forum ama macadka bayan institute uu idinku soo gudbinayo waxaanu diiradda ku eegaynaa sida aad og tihiinba aanuna ka hadlaynay waa maxay fursadaha ay leedahay ama ay haysato xukuumadda cusub iyo caqabadaha hortaagan ama hor istaagi kara iminka sidaas ayaana diiradda waxaan ugu saaraynaa qodobada afarta ah qodobadaasoo maanta aynu ku falanqayn doono barnaamijkan aanu ka wada faa'iideyno dhaqaalaha iyo la dagaalanka musuq maasuqa dhammaystirka dastuurka qabyada ah dowlad wanaag iyo xasilooni siyaasadeed dowladaha dariska ah iyo xiriirka caalamiga ah haddaba waxaan jeclahay inaan ku soo wareego qeybihii saddex daqiiqo ahayd doctor jamac doctora kusoo dhowo barnaamijka waxaana jeclahay insha allah inaan ku weydiiyo maadaama qeybtii hore aan meel saarnay qeybtan dambe ee ah waa maxay mafhuumka ummadda soomaaliyeed ay ka haysata dowlad iyo dowladnimo waa su-aal fiican waana iska adag tahay qofka ummad ula malaayiina inuu magacooda ku hadlo oo dhahdo waxaas bay ka fahamsan yihiin laakiin haddana dee iyaga laftigoodu malaha sida ay u cabiraan haddii loo cabiro waxay noqonaysaa inaan idhaahno fahanka ay soomaalidu ka aaminsan yihiin waa kii iyagu ay sheegeen markaan xorriyadda qaadanay dowladnimada waxaan ugu magac darnay neef geel ah soomaalidu waxay u bixiyeen maandeeq maandeeqna waa hasha caanaha badan way u heeseen soomaalidu waxay idhaahdeen maantay curatay mataana dhashay aan maalla hasheenna maandeeq marka hashii maandeeq waa la maalay waxaana lagu maalay dabcan xeerkii geela u yaalay oo ahaa hadduu xero galo xeelad iyo xoog midna kuma xuma soomaalidu waxay aaminsanaan jireen geel in la kala dhaco oo xataa sekada kamay bixin jirin marka hadduu xeradaada soo galo amba soo xeeladay amba xoog ku soo qaado waa ku xalaal weeyey marka horta fahankaas in hal lagu matalo oo la kala dhaco oo ninka haystaa uu intifaacsado ninka banaanka ka joogaana uu dhahdo wallaahi anna maalintii aan soo dhacsan laa waa in la gaaro baad runtii moodaysa fahankoodu inuu ahaa dee in dowladnimadii la helay ay faradhexdood ka baxday oo laysku dilay oo maanta dee faramadhan laga taagan yahayna waxaa loo aanaynayaa fahanka dowladnimo oo marka horeba loogu magac daray neefkaa geela saddex waxbaa runtii ka qayb qaadanayay fahankaa qaldan ma garanaan ka gaadhsiin doono mid waxay ahayd dabeecadda dadka soomaaliyeed oo aan saamax ahayn fahan fiican inay ka qaataan bulshada innagu aynu ka mid nahay waxaa la dhahaa waxa weeye bulshooyinka marka la qaybiyo bulshada loo qaybiyo barley beerley iyo beecley baan u qaybsannahay dowladaha marka laga hadlayana waxaa la dhahaa dadka ugu dhowaanshaha badan dowladda waa dadka beecleyda ah ee wax kala gata ee magaalooyinka degan dadkaasaa dowladda hanan kara haddii la waayo dadka beeraleyda ah ee isku qasban ee dalkoodu isku beerahoodu isku dhegan yihiin haddii ay ismaanaafaan ku qasban inay khilaafkooda xalliyaan waa ku soo dhow dadka loo yaqaano marka waxa weeye barleyda amba xoolaleyda ee reer guuraaga ahi dowladnimada iyagaa ugu fog innagana bulsho waxaynu ahaan u badan qaybtaas markaan dowladnimada qaadanaynay qaybtaas aynu u badnayn taas waxay keentay in marka mafhuumka dowladnimo uu qaldamo qodobka labaad ee ka qayb qaadanayay mafhuumka inuu qalloocdo waxa waa tarbiyada qofka soomaaliga ah qofka soomaaliga ah waxaa lagu tarbiyeeyaa oo ilaa hadda inoogu badan qofka in la baro abtirsiintiisa ilaa iyo afartan oday arrin xun ma aha
قبيل كوكا سو تشيدو سيدو كرانا وحالا برا أرما إسلام كلا حريرا الشهادة دي أركان الإيمان كينا أصالة برا وضاني يدو يدو ولد نمدو كما يميدا هاين وحيوات عروت اللغو تربيين شري سيدا درت تاريخ الصومالية دين دبو ملعسان نو شب هذه كهانا قادة أوردنا وكمان هاد الشباب كاوكو دم بيان أمبا يشب هذا قبيل بيه هاي مكوبة دينات بيه هاي أبادي اللغو تربيين ميد كم ميدا أيو حيوح كوسا لإسنائين وعدي أن شانس لها دوبان عبير دوناي إريقا موادين afka soomaaliya kuma jiro sababtana waan sheegi doonaa hadii chance la isii gartay mahadsanid waxaan u rajaynayaa in aan soo noqon doono qayb raas een shaa abdirahmaan ayaan jecelahay marka su'aasha xigta aan hoos u daadagno mafhumka guud ee dawlad iyo dawladnimo ayaan wax ka qexnay waxaan jecelahay sheekh een su'aasha labaad inaan ku weydiyo een dawladuhu qaabkee ayay u maareeyaan siyaasadooda arimaha dibadda saw akhrin karnaa maxaan ka baran karnaa اوكي بسم الله الحمد لله جزاك الله خير تا ان وحجر قانون با حكومه سياسه دارمه دي بدا فقه الاسلام كان وقيب كمدا كتاب السير يا لو دراسيه ان بل علماء قار ومفكرين تبوين قانون كسدا سليم العوا ودان له هذا مصري وحو دار كمري ان مسلم الاسلام كهرتي ونجر قانون دولي لكن waxaa jira qaanun qaabadeed oo dawli ah oo Roomaanka iyo dawladii ka horreysay Islaamka ay aaminsanaayeen laakiin qaanun oranaya in janahu lis-silmi fajnah laha oo oranaya hadii lagu xad gudbana fa'tadu bimithli ma ta'da alaykum niddiya Islaamka lagu mahri arinta marka laga yimaado dawladan xadiiska ah bas falan ya markii la sameeyay waxa qaanun laga dhigay sidee baa loo sameeyaa calaaqaadka xirirka dawliga ah xirirka dawliga saddex arimood buu ku saleysan yahay oo ku saleysan yahay waxa loo yaqaan istaraatiijiyad oo la dhig dawladdu ay leedahay dhigto wuxuu ku saleysan yahay waxa masalix interest dadku ay leeyihiin oo laga xaqiijiyo calaaqaadka iyo xirirka dawliga ama dibadda baa dawliga ama dibadda oo dhan arinta saddexaad dawladdu inay leedahay afkaar أي دفاع عيسو قضي سنة صدح لا الريموت بالغو صليا وحين أكو حرير سنة هاي دولة دي أود دي ده يكا مرايكا كمركا لغا هاليا كيسنجر وحوين هذا حدود دا مرايكا كو وحي كودا ماتا مصالح دا مرايكا كو ماشي كودا ماتا دولة دا مرايكا كو حدود دي وحي كودا ماتا انترس كمرايكا كو هالكو يالا ما انتا جين تايوان بو يالا مرايكا حدود دا مرايكا كو تايوان وعراق نحدي ده هو إيران ونيكلر كذاك، ويسود ما نسأله وحي بوق إيران يا رجال بيتك، ومضي عربي يا هالسونين وفجعسي، رواية دي واتر لما تيلي، مركا ماشى قال مين ومركا لا قال نايم وبهل تعلو عزوز، مركا دولو ما حكوا سلايا مركا صدق هالشيء، عند هني استراتيجية، مصالح يضن، هي مبدأ هي فكرة دولو وإلى هذا ودفاع عنيسو وعالم خنقة قاضيس. marka hadii aan Soomaali u dhaadhaacno su'aashu kuma jirin waxaad weydiisay maxay dawladdu ku saleeyaan Soomaa su'aash tabeed intaas ay tahay waanu iman karnaa laakiin dawladaha kale oo caalamku bay la mid tahay laa ka faa'iidi karta ma jirtaa iyo ma haynaa iyo waswaal soo socda ada igoo ku su'aashas insha Allah waxaan soo noqon doonaa ee laakiin hal daqiiqo oo ku dhiman waan ku soo gabagabeyn karnaa hadaa islaada ku gabagabeyn kartaa okay anigu in waxaa jira saddex shay ka dhalaysa dhinaca istaraatiijiyadda dawladda Soomaaliya min lixdankii markii la xoroobay ilaa iyo imika burburkii ilaa maanta waxaa ka jira qabash dhinaca istaraatiijiyadda ma taalo qabashku waxa weeyaan macdo waxaa ka jira colaad baan inta badan gelinay aanan istaraatiiji ahayn waxaan gelinay nabad aan istaraatiiji ahayn takhabud baa jira istaraatiijiyadda cilaaqaadka dibadda قطر يا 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 إمارات ما كنا حلفني مصر يا وحنا كنا حلفني هي إثيوبيا أحمر ما كنا حلفني وسكواج تقدير استراتيجيكو يا كنا حلفني أري ما هسوى متاس مدة لبعض ومصالح ذا ولي لما حدد المصالح الصومالية ما حيتها دولة الصومالية مصالح ذا ما حيتها مال أن ولي كأخري ويدو وزير الخارجية كشكرس مصر بان أخري وعبد الناصر باكو دق بجري سيد بكون إيه كسيس أمريكي نقول دق بان
أنا صدق حاسو برضو فكرك أي لا ذهي يبين يسمعوا ياي ينما هيو كرتي مرجع صدق ذابا مشاكل بينك صار أوبان هنا إمك القلن في يبوق الله قط الله فريستو ما كبح كرتي ما تسند شي حسن بان هدنا إما وإمانة إن شاء الله وحنا تعالى شي حسن إن كش هذا هل دقيقة والله بد دقيقة كسر جب جبيو وحدي وسمين كرا مشاحات كاسوجا أقبلي كرا ومدة صوماليات شي حسن قاب كي أي أجاري كران حسيلوني سياسة ذات محاكو قيمين لهيد هو ما سنتي وسؤال وين حد ما دعيني تهي قنت ديبك النهيستا حلو أرن كرا سيدين دولت كويري كرا سير ديبك النهيستا وابحي كرا حسيلوني سياسة ذو حن كويري كرا أنا وكسو كوبي لبضى الدقيقو وحكا من نغن كرا بان أرن كرا صدح شيء أساسي إن هلا ما دام أن صومالك حلينه إنه جوان صليني وأنك الآمن بحني من إنا هشين إنا هشينه صومالي وأنا وده هذا شو هشيسه وأقدر بكواد سين له هشين يا إيه محلق هشين يا إيه قاب كي وضوت كله توي وإنه هشيس دعوي لبو دتك صومالي وحالي هذا بعد كور راكتي هنتي هاد مودة أما بقولك كور راكتي حورة هاد مودة ضد كسوة ماليات صدق قراءة كم بدنا هسوع عليين بوريد كور راكتي أو أمد الصوماليين هسوع عليين حقوق ضادي سياسيين تا مرحلة تجرتا أي سماي سي إيه صوماليات إيه بلايرز ككا صومالية سياسة ديدا لبعضن سنة وقدم بي إلا عرت إلا هادو حنكو جرنا كملجار إلا عرت إلا هذا وحن كجرنا إنفوي إلا عرت إلا هذا وحن كجرنا كجرنا إن أم ذكر لقعنت نقول جيران كو سياسيين تها سو عليين بعيد كل رأكتي لبو جنا عصت هذا الصوماليين كم عاشي الدورة لقعنت كت أجري اللور اللور يجي أم ذا الصومالي هذا هن تدي حقوق ذي سو سو عليين قلبك صدحات أو إذا نرى إن تاي إن حقوق ذولا أي سو عليين أو يصوديكان ودقنك إيو حقرتك إيو السياسيين تا أمد الصوماليين أولا بدا قولا أحل علي بعد إيو بوليدو كوريكتي أنا حاس لي مركا هدي صدح ذا شاي اللي حلو هشيس بها لقاري كرا هشيس كاس نوحو لالي كرا السيستم اللوغو قد بمرحلة دلوغو جلو قرتي طيقة دي أغاش حاطانا وان إيقا ترسطان أمرينا وما سنتا وحانو أسو قد بينا لنعا فرصدها dowladan maxay fursado ay haysataa markii dhinacyo laga eedo laga eego waxaan jeclahay markaa inaan ku bilaabo doktor khadar in xukuumadan cusub sidee u aragtaa horta shakhsiyan adiga sidoo kale fursado noocee ah ama caynkee ay haysataa marka laga eego dhinaca la dagaalanka musuqmaasuqa aan laba su'aalood iyo time kusma qaadanayaan laakiin hadaan ku soo boodo aan waqtiga safe garayste sidaan u arkaa هذه أمام با وحيد وعي إن تصطبع قيمين دونا وصوب تهي دعاء وحان هينو حدا إن جمع دون تهي مشيت ودعاء إن نقول ليسته أركتي وحان كدي بين إن وحوي وحوي كحران تهي وقت قصاص صعدة هي شقة ضاي قبض لكن هذا دعوم بيا نقل قد بون وقت قل قيمين لها مشوقنا فمسق ماسقة مسق ماسقة أرتن لقيحو بهن يه إن جمرك مسق ماسقة ولا شيء قا قال إنه ما لينا قال هو قرا لكن waxa ka halis badan ka system ka gala ee awooda gala awoodan la musuqmaasuq laftigeeda dhaqaalaha waqtigan la joogo Soomaaliya musuqmaasuq far badan oo lagu eedeeyo ma yaalo khayraadkii wadanka lama soo saaro ashuurti wadanka si fiican looma qaado Soomaaliya waxa yimaada waa qaaraan weey qaaraankaasna waxa musuqmaasuqa dadka inaga nagu eedeeya tusaale erbayni siinaya sanadka hadda dhamaaday 2022kii Soomaaliya qaraankii soo gaaray magaca Soomaaliya lagu soo qaaday wuxuu ku dhawaa 1 bilyan 900 oo milyan iyo dheerad buu ahaa adu waa 1 bilyan dawladda Soomaaliya 100 milyan baa soo gaaro 15% u dhigma 800 kun oo ah 85% Soomaa dhaafin hay'adihii NGO-yada sidee waxa qaatay marka report-ka la inaga qoraayay la leeyahay Soomaaliya musuqmaasuq baa ka jira kubila haray 85% in baa dhawna tolana waxa way qiimeynta Soomaaliya markay timaado baaramka hoose geeya marka dabcan waa jira oo taa ku aamaneyno oo musuqmaasuq dhaqaale waxba ka jira laakiin waxa ka halis badan
كان حق السيستم كا سومالو حتى هذا لبدا قيدين كا قيب ستة بسيل كيس كم عوريدو نقارن تواك حماية نادا هذا ده دولة سوماليات باين ولا أنا هو ينوشر تلا كوا دولة من قيدين كوا قيب سنة بس هذا هير هبل بالة تر هير هبل بالة هير هبل تيا يدونام با معنا تيا كان تقولي كم سير دونام بيوم معمول أيه هديان وكل هذا قوي هدا تانو ملاين أيه أفك سوماليكا لأن يرى هذا كوا هولم بيشرته مركا أميت كم إذا ما نادا حاسو هو قري أفك سوماليكا وهايا يوهايستا رمي هو استعمالي شري مركا نيف بعدي وكله ما وحي راديان با وحلوين شري نيف كرير هبل باهيا وهاي استان لما ورين شري سو تكامل يدعين لكن نيف كدين تول راديو لو جي ما دو بحال هايستا المهم تقصو نوح ولا أبا هشي لباح با هايستا مركا ده لباح حكومة هي سكا كده نيسان هاي ربي حين تسياسة ده الصومالية كصابر تو حكم ده وزير ده هير هبل با هايستا ها ما هي أنا وهاي هايستا مركا يعني حكومة تصينا يسا كوربشن كو dowladni madii waa abla ablayay qeyrinka lagu qaybsaday ta u baahan lagu takrifalana waa taa in la macna in la xaliyana waa taas weeye ma hada dhaqaalaha gartay aad baa mahadsan tahay sidoo kale hadalkii diktoorka waxaynu dabcan ka faa'iideynaa marka lagu yabo hodeeq fara badan inaad taqaano sida loo doonto oodan shilin kamida cafin inaan ku weydiiyaan dabcan asa follow up laakiin waqtiga ay ciriirinayo waxaan jeclahay marka inaan hadana u gudbo sheekh xasan ee anaga wili ka eegayna su'aashi qaybteedii hore ee ahayd xukuumadan cusub marka hore sidee u aragtaa fursada noocay ah macaanka ay haysata marka la arko marka laga qaybaynaayo dhinaca horumarinta dhaqaalaha iyo la dagaalanka abaara soo dhaw sheekh xasan bismillaah alxamdulillaah thumma salaatu wassalaamu ala nabiyyina muhammad dowladan cusub doktor khaar baan ku raacsanahay hadda xilli la qiimeeyay lama joogo waa dowlad urdana waa dowlad dhalatay waa dowlad saddex bilood jirta fursado badanna way haysataa anigu hal arrin waa ku dhaleeli lahaa oo aan dowladda aan ku raacsanayn magacaabida roobow roobow in wasiir laga dhigo oo weli wasiirka arrimaha diinta laga dhigo waxaan aaminsanahay jarimo ummadda soomaaliyeed iyo diinta iyo dacwada laga galay inay tahay qofku fikir wuu geli karaa inuu inxiraafi karaa laakiin niqaab baa jira looga baxo fikirkaas risaalo uu qoray meel uu ka hadlay meel uu uga toobad keenay ma hayno waxaan rasuulna abu xasan alashcari raximahullah markuu fikirka qaatay ashcariga intuu memberka fulo khamiiska iska bixiyo ruux ma igu ogeydeen waxay igu ogeydeen saasaan uga dhex baxa gartay waan soo noqonayaa laakiin roobo wuxuu yidhi anaan ogeyn baa shan saacna la isoo daayay wasiir inaan ahna la ii sheegay xataa lalama gurgurtamin xataa heshiis lalama gelin haddii amniga mustashaar looga dhigi lahaa ama meelo kaleeto waa sax marka arrintaa horta waa dowladda ku dhalalisanaha لكن دولت وحن قبا إن الله تاجروا إن لو دعيو إن وحنا لقى من كرلا لقبته فرص كهيس توا محي فرص كهيس تحوي ودولت عصب ودولت حتى دلطي إن أي وحن نجحون أي وحن نجحهم هذا لبعض تنكيس سنة أي كفاءة دست فرصة أقوى نهيس تحوي محيطنا حسن الشيخ وأن نضل كصاحبكم عشان سنة أخرى وأن خبرة أولى وحكهم هذه وأجي هاي ماشي كمر كلا حتى نو أجي وهجا جنكرة وح أقوين أو أي هيستو دولت داسي وأنا كقولي ستو kalsoonida ummada Soomaaliyeed say ku kasban lahayd marka dhinaca dhaqaalaha iyo horumarinta dhaqaalaha iyo la dagaalanka abaaraha fuxiyam saari karta waa saari kara abaarta su'aashu waxa tahay abaar keenay maxaan abaar ugu jiraa way wadamadan kale to barwaaqi iyo green ugu jiraa inagana abaar ugu jiraa abaarta waxa keenay waxaanu kasbanay waxaan gacmaheena ku shaqaysanay dhirti baan jiray waa islaynay colaad baa dhacday ilaahay baan ku caasinay naxariis ilaahay baan weynay abaarta waxa looga bixi karaa marka in aynu ka gaashaamano oo marka roobku da'ayna aan biyo xireen samaysano daamis inaan samaysano biyaha inaan cishano dhir inaan beerro dadka xoolahoodi inaan maxaan ku raahdaa diplomat ugu sameyno dib ugu celino furuska kale oo xagga dhaqaalaha oo dowladda hor yaalla waa arrinta ay kalsoonidu xal gaayaba inay kula yaraanayso laakiin haddii dowladda 100% kalsooni lagu helo canshuur bay qaadisaa canshuurta haddii si fiican u maamusho oo aan corruption lahayn haddii ay dowladdu wax soo saar soo samayso ay wax soo saarto waxaan nahay dal boqolkiiba boqol xataa hanjada banaanka looga keeno in wuxuun dalaga dalkeenna ka baxa aan isticmaalo oo wuxuun wax soo saara aan samayno wixii ina soo galana inaan beekhaamino waxaan isleeyahay waa fursadaha dhaqaalaha lagu kobcin karo laakiin cillad ka weyn oo dowladda maanta haysata in aan is-aamino oon kalsooni iyo system ummadeed aan dhisno ma garanay anugu gartay sheekh cabdiraxmaan waa ujeedaa sheekh xasan su'aashiisii wuxuu salka u saaray ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون وحنجعلها إن عكلا إن سؤاشي لفترك إذا كويدي دولة عن عصب
سيدي وأركتها شخصيا فرصتها أي ستو فرصتها نوعية أي ستها مركلة في ريال إنها حريرك دولة ذها درسك يولي بحريرك عالمية شعب الرحمن تفضل أوكي ما أصنت هاي والسؤال آدو آدو قوية لبس هو درادي صبت علمنا الشاكتي وحوية واه الدولة عصبه حكومات عصبوي صبت هلا بعد وحوية والدولة أي وحق عن تجري يا ربنا أنا أقول لهم حفرة هاي ستا هل فرصة هاي ستون أوجه مجرو تهرن من لين تنمى تقرب أجد لماذا لأن الدولة كحرن بلا صومالية دولة حمر أنا عن تكوده هينوي دولة أن صومالية ما بلينوي دولة أن سيادة لا هينوي مركب كان أقول لهم حفرة هاي ستا فرصة أن أورك إيري فرصة نقول كرتو وحن سلاه وحن نقول كرتا هالشي وحوي إني قرطو لا بهدف أي حقيقة جيسو أفر تسري بيش جوكسو وكوباد إني كردقاتو سوعلين تن نبضهم استقرار إني سميسو أرين تن لبادنا إني كردقتو إن أرين تقو يري إن مدحوينوه سومالي هشيسا دوريدنا ليه هشيسا إن برنامج لو دجيو أولا قردق شعار مرقا برنامج كيس سومالي كوه هشيليسي فرصده ويجران سمالو سيدي هرماها ويسكسو ويسوج علانسا ويسدونيسا ويسربتا لكن ياسكو حريا يالو استعمالين أريد الله بعد يوحوي دوني دانا ليه شيسنا يانو تاسو وراء النقدية دوني اللي موذي هشين كره بل إتا أن إسكي يرين كرنو حالة هذا وحكو نقوني علاقات كي حالة هذا كلمة مهمة جرت شاخو حالة هذا نيكا سياسي دكيكا ونيكا عدو غيريا صاحب هذا نبضي لكن زيرو كما ذكرت عدوك وديارينسا اصحابتنا وبدنسا هداد كو غوليسو ان اصحابته بديسيد دخدا دغيسا من قدر ما ديت جينيسا ميلو اديغنا كولي جيرين عدونا كوغو هين وكو عياري كرات جينيسا marka haday ta ku guuleystaan way fiicnaan lahayeen en anaka waxa inagu meersan siyaasadka dibadda marka adiga hadashay maxa priority in ka dhigtaan wax weey inayna jeeb dawladda ku dhicin ما يفانتاسي جيب دولد إننا كودعين ولا أديكسن إننا كحروبين قطر أو إمارات جيب كودعين إننا إتوبيا كحروبين مصر جيب كودعين إسكا إلاليان أو أي دناها الدولد الصومالية إلاليان أرين تلاباتي مهم كأوحوي دولدها عن علاقات كلاين نحي واسطح كودة نواوي نقالي أو حبانا كقبل كري بينما كوا إنا نسكوت ديجينون إسكا ديجين عن ترياتك إسكا دينو مرايكان يو يوروب يحباك قبان كاري باينو لكن وحان قبان كارنا وحلا يرحضو دانها قاد كردح وقارسان كارتا دانوهو قويني ودان ميدا لابا دولدوه دولدو إن جعل باجرا الشقيعة استراتيجي دوين إنا قالي تاسي أنو كمان ميريس وا تركيغا تركيغا هلالي يشع علاقة خاصة سعوديغا هي مصر علاقة لغا مارمان هلالي يشع ودولدو مهمو يعني وحيدون احنا نقدر حيان انا قد ضد اصحابنا هيو علماء مفكرين ان السعوديه كحران لكن سياساتكم ما حقف باي كحران سياسه الصومال يدنيه السعودي قد ما كحران طيب غيرتي السعوديه مصر ودولته واوين وعربيات او مهمه ان علاقه لا شويه قطر يا امارات وان لم يسامو وان توازنيه ويان اثيوبيا مصر وان لا توازنيه ويان جيبوتي انو نظامها ما كسور جدا علاقه ادق وان لا يشو وطن ولاله صوماليا كيني يوكله سومالي بدن باكو نول عاطفه مبانو كيني واحد وهانسي وحاسب شاكا ماها كيني وولال دوان هانا شاكا ماها بينهما أمركو لابدا سودة حيالا كيني هلا إلالي باشيدا تطبطونا سوماليا كيف هذه سنة أريمها دولدها مارتي دولدها مارتي لو يقان كنت فدرالكا فدراليزميغا مراجعها الوصم أيو يدو أونن لدافين ولا قتقين إلا إلالي. أري ما هسمع أنا إلى إلى تحي بروريتي. هذا وقت يرسيل له وحن كده بتجي لعبارته. عبارته ولا الكيو سيف عم بقال لي شيخ حسن صاحبك. مشكلة عبارته أنا أمر كأني سومالي أباري كجرتو. وحاي أباري كجرتها ما كقفك سومالي قام. ما أنا أباري سن نكلا إذا هذا هدراوي أمك عن حسين الجيري سو حولي. قول ويدار تحي أنت بس كحد لقى أباري سيء. قول بيفك تحي. إنت مسكح ده لقى باريسية
ما أنكو أنتو جاجيسين هوا كلمة دي هون طيب ما أنكو أنتو جاجيسين هاي قولي ويفوق تايم قولي مدعو أنا وحنا قبا نين لا يراد هذا حقاً أو بوجان قر قرا أو قري تطبيع عادو لقوه رم رجع قري ما عنده وتوح قري لبع عادو وحوي لي عقلية الندرة هي عقلية الوفرة تذكر أنت أيناً كن ولين مال أبارة يا مال برواقة وتوح قرا سقفكم برواقيسيها شخصياً صومالي ومال برواقيسا لكن تذكر حكومة ندرة كن ولين وأبارزي قرتي تذكر حال الله له قرتي وأكبح قرتي een daawadiyal waxaad ku dhex jirtaan barnaamijki cilmi baarista aynu ku saleeyneenay oo ay idin soo gudbinaysay macadka oo idin soo gudbinaya macadka bayaan ama madasha bayaan ee waxaan idin kaga imaanaya magaalada Minneapolis barnaamijka waxa ay noogu martay sheekheena Sheikh Abdirahmaan Bashir ee sheekheena Dr. Khadar Jaamac iyo sheekheena Sheikh Hassan Doy een adiga ugu mahadsantihiin dhinaca daawashada commentskana dabcan waxaanu ka arkaynaa dhinaca hoose ee Facebook aad ku soo qoraysaan waxaanu ka soo hadalnay qaybti fursadaha waxaanu u gudbaynaa iminka waxaanu jeclahay inaan Sheikh Hassan Doy ku bilaabo qaybta caqabadaha ee Sheikh Hassan dhinaca dhaqaalaha xukuumadan cusub maxaa horyaal oo caqabadaha ee aad u mahadsantahay waxaan hor olinba male dawladda waxa horyaala lacag male daldan oo aan lacag lahayn oo lacag u samaysnayn oo currency lahayn oo aan lahayn yaani wax miisaaniyadiisa ku qiyaaso ama ku maamulo waa caqabad weyn labo hadaytana waa xusay wax wax soo saaran leenahay ma jirto wax alla waxaan u baahanahay waa in banaanka naga keenaa xaqiiqatan waxaan qarka u saaranahay inaan baaba anaba ku lageen anaga hadda waxaan leenahay dad baaba arayso xoolahi dhaafin hadayna baadiyeen ku noqonayn hadii xoogagaas socodka adduunka naga xirto cid walba hadda waxeeda reserve ka ay xirato oo bariga galbeedku islaayaan inaan mazaa'u baba anaba dhici karayso hadayna duurkeeni iyo baadiyeheni xoogaga aynu haysanay inaan isku qabsanayn waa labo saddex dawladda canshuur ma qaado resource iyo meel income iyo canshuur ay kasoo galaan male al-shabaab lacagta qaadan ba ka badan lacagta ay qaadaan waxaan ku tiirsanahay dhaqaale iyo project ummada kale ayna siiyaan oo ina taageeraan dabcan waxa ka wada intay qaadaan kuma filna kuma filna waxba qaadan lama oran karo xogeer bay muqdisho ka qaadaan dawladda soomaaliya markan ka hadlayaan waxaan ka hadlayaa yacni soomaaliya dhan inta ay leegtahay maxay ka qaadaan waxba kama qaadaan ma jirto canshuur yacni state ku soo diro oo dawladda federaalka ay qaado oo wax la sameeyo oo ma jiro hadda adduunka sidii tagsi uu qaadaa state ku qaadaa dawladda federaalka way qaadaa wax walba canshuur baa laga qaadaa oo ah meesha adduunka lagu hormariyo wax lagu dhiso arinta kale oo muhiimka waxa weeye security-ga daraadii isfahankeena ma jiro investors dad inoo yimaada inagu ma dhaqaalaha haysanaa adduunka hadda mareykanku jeeyna ka hadlayaa mareykanka dhaqaalaha uu dhaqaaleyahanka ugu waaweyn oo dhan jeeyna investment ku sameeyeen oo maal gashadeen oo ay aadeen because qofka dan business-ka ahi wuxuu fiirinayaa meesha interest-kiisu ku jiro soomaalidu xaggee maal geliyeen kenya iyo uganda iyo maxaan ku jiraa imaaraat iyo turki bay maal geliyeen taasina waa qodobka kaleeto oo dhaqaalaha oo caqabada oo horyaala oo macnaha dowladda hortaalla qodob kale oo horyaala oo muhiim waxaas dhan ka muhiimsan tanmiyada bulshariga human capital ka neba babaay dadka soomaalida ah dhalinyaradoodii wax shaqo iyo wax nolol haystaan male qofka soomaaliga maanta income kisan tu leegi waxaan ku siinayaa dowladdi markii jirto fakaraysa laba tusaale bishii march mareykanka waxa ka dhacay laba arrin aad u weyn ba ka dhacday markii ruushku shidaalka joojiyay oo shidaalka xirtay oo dhibaato ay dhacday oo ukraine ay ma aragtay dagaalkeeda uu sababay adduunkiina pandemic uu jiro oo covid-ku wuxuu keenay isu socodka adduunka oo dhan inuu aad u hooseeyo dowladda mareykanka way fariisatay shidaalkii $6 buu gaaray waa ogtihiin waxaa lay maxaan samaynaa qaraar bay gaartay 4 iyo 6 sano qaraar aan la qaadan baa dowladda mareykanka qaadatay waxaa la go'aamiyey 6 bilood ee soo socota in 1 million oo barmiil oo shidaal ah oo shidaalka kaydka u ahaa oil reserve-kii mareykanka yaalay in suuqa la soo geliyo every single day hadda shidaalku meequ maraya $6 iyo xoogaa u maraya hadda maxamo yaa keenay shidaalka masuudiga shidaal ma keeninin qodobka labaad dawladda sameysay waxa weeye soo saarkii kordhiyeen dabcan ayaga la fariistay yaa soo saarkii kordhiyeen dabcan may dawladda la fariistay madaxweynaha wuxuu bishii maarso sodonkeedii baa ahayd waxa weeye press conference uu qabtay qodobka labaad la sameeyay waxa weeye inflation-ka si loo ilaaliyaa laana dawladda mareykanka si ay shacabka dhaqaaleysa u ilaaliso shaqaalihii iyo bangiyadii iyo kambaniyadii oo dhan dhaqaale la siiyay waxaa la yiri shaqaalihiina ha joogaan inta covid-ku jira ha fasaxinina dadki lacag bay heleen lacagtii bay isticmaalay inflation baa dhacay federal reserve-ku waa fariistay interest rate-ku wuxuu geeyey sicir barar ba kowda ha sicir barar federal reserve-ku waa fariistay hay'adda dhaqaalaha u qaabilsan
أي جيس إنترسيج سيدا قاليه لو كنترول فيري توازن باجرة سيدتك العقدة ضوها يستعمل سيدتك العقدة ضوها يستوى ويو استعماله ويان مركز سوماليا يعني اللايف سبورت أيا نقاله ذو كجرابان أورنكرا أقبل أن مركز هيسن أو نقاله ما بيجرتبه قرتي شيخ عبد الرحمن أيا نسوريه جاية قيبتي هرية فرصتها كاتل ممتع أيا عقبل هذا إيمي كأيجي إن إن عد دولد دولدها الدرس كعمرك لقى حظ لي يحرير كعالمي جا دولدها عصب محا عقبل ذا أو هيسن كرا أوكي جزاك الله خير رحمة كاتل مامي مركي هرية وحن إسلاه صدح جران جران دكان عقبه كبد وعقبه كسابسن فيجنك وحي نغمقا وزارة أريمها دي بدا هي وزارة كوبريشن كهدي جرتو محا فيجن وعي كلام هاي حجر كدي بدا وقرن ويالا مجرت سيرتها وحي الواجرة دولة إمتا وحي كل قانتا كلما دخلت أمة النار لعنت أختها تيهور واحد كل دق بيسيد ميسا فيجن بقى فيجن ما يالو حتى إذا داركوا فيها جميعا أريد الله بعده مهم كأو عن سلاه وحوي العلاقات كنا يحرك إن دي بدأ وح كم بقى كادر الدنيا ده وح الله يلاحظه رجع دي بدأ علاقات كسمية والله بقوله قوله عقد دم فرد خبراء يقلب براتيكيسة خبراء إنه دجس علاقات كاستراتيجية دي بدأ نمجرته كوي براتيكين يو دبقي يو سفراءها نمجران وحجر وحال مقاشا هبل وصفير درجة وزير كلمة دو المغرسة مقرأ صفير درجة وزير وصفير وعباد سطر لكن درجة دي سوى وزير وعيكاد ينطى ميل هو سوكا صوب بلاي وزارة داري مهدي بدا وسوى جران جرائي وحو سعودا ماشي وقوص الرئيسي مصر حداد وفيرسيتي مثل ودارة قارو كان نيكا وزير كدي أريمها دي بدا النوضة وان نيكا سوى شقية شان إلا طبسانو جمعيدا قرما كان حيسا الدون كان نوقيه مريكا مسوى جوي عمر موسى كمدها كنيمك الجامعة العرب تجوها كمدها كنيمك وزير كريمها الدبدا كمدها دات كان وادات خبراء وحن براتيكال كسوس بي وحبا كسي جوغا دات كي سو بدورة دي هركا حري لكن واي قوي قبوبين مالكا لوق تاروي ناقا بقطع يعني وعقبو يعني معهد مجيرا لغو سمعيو كولج سيتي طبا براء علاقات كالدبدا انو سو صارا مجيرو أريد أسوأ أريد طلب هذا مركز قلص ما سأصدق هذا عقبة أنا وح إلى طاي وحوي الدوق ومحوي نجربها وحوي نجربها سدى أن هينا نهانو وحيس ويب قلنا أنا كنا محار الدوق كيبيننا سومالي نوعية سومالي أن يب جينو دريد جيناي يا ما هينو ودريد فكرة ذاك سو يبنو سومالي أساس وكان سايبل سو يع وسو يمدى مجرتو يعني تروح أنت لبدي أنا سلفرنا ما لتحليني بنك كفر هيسا مساردو حمر حمر ببنك كفر هيسا نبى يسوق على ورقة ورجاق وعكس ووان أجاي لكن هل من أجين إن أي إذا مضى مساردو عنان جيل وجيل الصومالي أي ربط إني مسرق هذاته إذا مضى مساردو الأجي يبيو إن بان لوف رايو أريد أمر أجين هاي اللي أدوكم ما أجين بالويدي ما دخل الصومالي إن أجين قرتي صح دوك زي ما هذه حبالة غربة، لو ما حابك تقولي ذكر بتاعه، وكيبيني سوى عقبة مجرت وحبقا وعقبة. مركزي أنا أساس ما لا مكان لقطع حالي راح أساسه، صدق عقبة أساسية ما نكبر حيشة. قرتي قرتي شكرا شيخ، إن وحنوي معنا يا دكتور خضر دكتور خضر لنا أمنية قاب كأي دولة الصومالية وما ملكت أمنية كذا. أسلم محمود سؤال علوس رنتي وأنا بعيد تاعهم وي. aan sheekay ku bilowday waxa ajisa sheeka Soomaaliyeed oo xalannin guurin weyn oo magaalada Koonheed ee degan aan ma socotay goor galab habeen uu soo hoydeen marka nimanka uu ka shakeeyo wuxuu doonay inuu isdhaafiyo asaxaas waxa ku tii war nimanka isdhaafinay waa martiye cunto sii meel ay seexdaana sii nimankii deedna uu seexiyay cunto siiyay qolkii hordadu seexiyay albaab weyn oo barnaanka uu guriga lahaa oo soo xiri jiray ma soo xirin isagoo furan buu ka yimi ka haaska waxa aragtay albaabkii oo furan soo waxay doonteen soo in albaabka soo xidho isuu hablay xagga ku socotaa say tiri albaabka soo xireen isuu iska dhaha furnaade isuu maxaa dhacay isuu wixii laga xirin laba sadigan xareystay ya albaabka aad ugu tala galay waad ka xareysay gudaha gashaday Soomaaliya runtii de markay amni laga hadlayo dalku waa inuu xuduud muamana lahaado oo difaaciisa lahaado oo
inaga xaaladda aanu ku jirno da wixii amniga laga sameeyo horta waa xareysanahay dowladii jaarka aanu masalixda waxa weey aanu da cadaawad hadda na xitaa oran de loolanku inaga dhixeyay waan gudahayna ugu jiraan aan amni darada noocaasna waxa ka dhalanaya de amni kale inagu aanu qoono kii cuntada kii caafimaadka kii waxbarashada kaabayaasha nolosha nolosha dhan baa dumaya dowladda Soomaaliya wax uga yaala ma garanayo laakiin waxa jira wadankan mahmahayn ugu nimid waxa kamida waxa la yiraahdaa if there is a will there is a way haduu rabitaan jiro sida wax loo xaliyana waa la helaya dowladda Soomaaliya iyo dowladii ka horeeyay qorshe u yaalay oo amniga ku saabsan oo xaaladahan laga baxay ma yaalay 20 sano ay si cagacagaynayaan ciidamadii noo yimid amnisan loo oran jiray maanta magaca loo bedelay waan ka xumaa inaan idhaahdo laga yimaado madaxda qaar inaan dhageysanayaan laakiin waxaan hubaa maanta ciidamadaasi iska da inaan inagu saarno aanu ka maarane haddii aad aanu baxaynaa in madaxda Soomaaliyeed ay jilbaha qabsanayaan ay ogolaanahay sababtoo ah ama waad raacaysaa ama way ku joogayaan waxa jirta quraanka aayadaha qaar markaan akhriyayno waxaan islaadaa hadii aan magacyada meesha ku jira aan la sheegno nuxurka aayada laaf Soomaaliyeeyo oo dad loo akhriyo dadka loo akhriyo waxay oran lahaayeen aayadahan Soomaaliba ka hadlaya waxa kamid ah qisada Dhulqarnayn oo kale iyo Yaajuuj iyo Maajuuj ku saabsan qowmiyada uu ninkaasi u tagay Dhulqarnayn la oran jiray sidoo kale waxay ka cabanayeen mushkilad xagga xuduudda iyo amniga ah in Yaajuuj iyo Maajuuj mufsiduna fil ard dad xuduudooda laga soo tilaabayo amnigood in la halis galiyay oo laba qowmiyadood ay jaar la yihiin sidoo kale durumaartan waxaan ku leeyahay waxaad moodaa Soomaali laga hadlaayo baa waxa way ay ku saabsanay amniga ka cabanayeen amnigi marka waxa weeye uu xaliyay Dhulqarnayn wuxuu ku xaliyay laba arimood uu ku xaliyay waxa weeye in la helo dhaqaalihii lagaga hortagi lahaa amni darada materialka atuni zubar alhadid annaqta maadadii qalabkii la isticmaalayay awoodi dhaqaale iyaga ayaa hayay sidoo kale farsamadii iyo xoogi la adeegsan lahaana iyaga ayaa hayay aaciinuni biquwa marka labadii waxa lagu xalin lahaa amniga oo dhaqaalihii iyo awoodiba iyaga ayaa haystay muxuu ku soo kordhiyay wuxuu ku soo kordhiyay hoggaan ka inaga mushkiladu waxa way amniga maxay nooga yaala waxa nooga yaala hoggaan inaannu helo ilaa iyo hadda runtii xaqiiqda marka laga hadlo 20 ka sano inaka ku feeyna ama 30 ka sano aan iraahdee amniga mushkiladu way taagneyd waxaan aaminsan dhaqaale lagu xalin lahaana Sheekh Cabdiraxmaan sida uu sheegayo abaar maskaxeed mooyaane Soomaalida waxa dhacday waxa weeye arin waxa oran jiray arin xumo abaar ka daran taas ayna haysata dhaqaalihi waa yaala xoogi waa yaala xoolihi waa yaala laakiin hoggaanka waa maqan marka amniga waxa nooga yaala dawladda waxa oran lahaa gartay aqligii marka dadka ka saari laa hal la helo xog iyo xooli waa yaalaan Dr. Khadar adan ku soo laabanaya mar labaad Soomaaliya ma u diyaarsan tahay marka maanta inay la wareegto amnigeeda su'aashu waxaan u maleynayaa inaan ka jawaabay duliyadeen oo uma diyaarsana waxyaabaha aan aaminsanahay in lagaga bixilo amni darada waxa kamida artoosa la socotaan dowladda arto markii la soo dhisay charter baa la socday charterkaas waxyaabadkii waajibaadka ay u cadeeyeen waxa kamid ahaa dawladdu dib u heshiisiinay sameeyso in bigaati markii la isugu tageen dawladdu la soo dhisana charter koob iyo 7 article ka kooban waa isagana la socday isagana waajibaadka dawladdu wuxuu siinayaa in la sameeyo dib u heshiisiin iyo midnimo qaran la helo dawladdu ka dambeeyo dhana waajibkaas waa u yaalay ilaa hadda iska daa dib u heshiisiinayna dhacday hata department-ti amba xarun gaar ah oo ku hawlan sidee loo heshiinaya iyo heshiinaya waxa laga heshiinaya umada Soomaaliyeed sidee isula raadsada lama hayo umada sidee baylaha tahay oo baylaha u tabay kala daasanta way kala qoqoban tahay waxa ay kala tabaneysa wali waa yaala ciidan ma dhismin qorsheed iyo bayaankeeda balankeedan lama hayo marka waxa way u maleen maayo wali la isma amerika wali ha la isma gartay Sheikh Cabdiraxmaan ayaan jecelahay markay inaan u wareego Sheikh Cabdiraxmaan xukuumadan cusub qaabkee ugu haboon oo ay u wajihi kartaa Al-Shabaab ama ay ula tacaamuli kartaa hadan si kala u dhigo okay horta Shabaab maxay yihiin Shabaab horta waa su'aal muhiim ah dadku ma jeclo in Shabaab si xaq loo waajaho dhaba Shabaab waxa weeye waa madrasad waa aragti salka ku haysa diin iyo fikrad islaami ah culimada qaar ka cadooday anaka dhalay aad baa looga cadooday rag baylaayma ka muucid iga rabaa
إن كان نقاشنا موضوع عاص. إن مركان لنا أنا كار دالي مجيدو تيار إسلامي دالي. حوجيدا فكر كإسلامي كصورة بحال. عرك كبير من. وليبا فكر كإسلامي كصورة بحال وحوية مركان نجي ستيد صدق مدرسة دوت بيدري شذان. فكر كجهادي هو عبد الله عزام يا هذا كهيته كجيل الدلي يكيم شر الدلي أيما ظواهري حماهم الله أي دلي شذان ذا شو ذو أقوى الله بوحيد الشان سيد قطب وإخوان المسلمين كم إذا بركا وقطبين وحيد اللي شذان ابن تيمية محمد عبد الوهاب وأبياش يسلفي ذا بركا صدح هذا إسكول أي حاجستان وهكذا هذا الكوكا تغيسو مركاتي انك دلني صدح ذا اسكول بكوتا انا مستحوا كم دايدا غيرتي صباح فكرتي الى كب حسيتي ما نبي يقولي خوارجتا ما اوركنا النبي قال دلي علي بن دلي روح نقولي حضاريا لكن نبويا نبي محمد مدلين ديت مدلين لكن سيفيليزيشن كسلا دلي اسلام كو هدولن ايمان خوارج بين متانت خالد بن وليد وتقال لي جري قبي وها هذي صوماري دا اتك الله يا لكن بركة اسلام نقطه خوارج ما يدهدين يا لا حكم الا لله هاي كسو قادين كتا كسو قادين محو يدي علينا كلمه حق اريد بها باطل وكلمه حق صح ويان لكن باطل بيقول جدا خوارج اسلام كسو لعبين اوكي معتزله هاي كسو لعبين حضاره اسلام شيعه كسو لعبين حضاره اسلام وين انحراف لكن وين انحراف واخلط بين مركا قولتنا هو قول خلطتهم مسلمين كم حاربنا وبدرسد مركا بدرس لو دغالما فكرت لو دغالما امي الشيعه وحال لو دغالما يا من وقتي علي الله يا ماتا ما بابيان هاي هاي الفكره كل ما بوري كرو لكن فكرتها ما حاله سمايا فكرت با لو واجهها ددك لا صحا كدي ميل با لو خيرا ولاك تخلصا لبعض السنين اللي جوا خصوصا شيخو عيدما أجانبه ما كتخلصين مريم كان ديارته كعيا جبوته كسوق عيا وكسوق عيا قطره وقرع عيا لموقف بدله وش كسوعها ما لقى تخلص هو يوم بورته جوا ما لقى تخلص لكن بتخلص ما سهلة وأنا أذو أذق وأنا أذو أذق ولي مو حان كلون كوشا يا أخي في الله طالما سيلو لد قال لي يلا شكستي سيلو لد قال لي يلا شكست والاعترافي شو اعتراف إيران نسي لو دغال سدو سنه بدولته قطر لو درو قطر اسو دبس ولا شينا حالي ويسعطا شباب كانوا اروح انا امسان هي والله دغال مالك والله شكيستا مرغو شيخ يقول لما روبو حلو كان روبو اني رالي كين قالوا بعد يحكي لك كانوا ساونس كيما يمانيو انا وسيله تاع فكرتي ذا مركا روبو انه نقود دور سسرت تاع دولي وديتو لو ديمو وزارة الدين تأيي وزارة التعليم تأيي وزارة التربية دي ومشان بس ما كان لغوصة بيوان يعني. مشان ما كان لغوصة بيوان آه الله إلاليا إذا ما كان قال دينا يوكم وجود أوكي شباب سيارة الله تقالي مركا شباب وين على ديك منهج لغوصة تقالي مركز ملوب بهاي علوم هذا الصومالي بقول كي إياك أسأل كا دقالك الشباب اللي لقى لي علومة كأسأل لكن علوم هذا صدح شبه بهاي كو تأمين بيو بهاي نبات هلان رقم ما تحمر هايستا وداك انا كنت اروح هذا حربان وقت مريكا نجولا مسكين حمر جوغا هادو كهلو بانك سو فريستو حبين دمو هيان مركا وداك اي علماء و باين تامين ان هلان ان الامان اي هلان مركا فكرك واخا لو دغالم فكر اسلامي او صحيح علماء ابكيين ولي علماء واوين او مدارس كا ان كخل قاده كميدا وانا يكو لا دغالمان يكا فهميا أنت الله بذا الغلط تعلمي قوة الله بذا الغلط تعلمي كرتاي وحبين وين الاستراتيجية اللي تجيو صدق وحال الغلط تعلمي وحاس أرد هدي ديدان لأودي حب بالسكين علية ألبين أبي طالنا وشاقي أداد واحد ديدان بالسكين علية لكن شيخو لكن وحن كدي جينا إن قضية الشباب كأن قط قضية لو بيع مشتر الله يمكن ما بيع مشتر رجال بيننا بيع مشتر بكتاي وضمت افريقيا انا بعيشتها اذا ما ضني افريقيا كي جوغاي رجل بيتها العكسيه مشار بالو قرا مشار خلاص كقاطا يا مركزي اني دمات مرمان برمان
والله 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 قرون سنة يا صورت الله أفكار الله يرضى أريته والله قرون سنة يا وكبر طبعا وفهمي داود يا سؤال جوابها قار دي عن شنط دقيقة سؤالها أضم بيه صدح دا وحي ليهن من شنط دقيقة لكن جوابها قار دي عن دافة شنط دقيقة لو قلت لك لي وحان أضافي سبب تا جواب تاس يقطي ديري ذي بعهدة ذاتك أو قبان أنا أو قياسة يا شيخ حسن وحن جعل هاي سؤال شا لفتر كذا إن شاء الله إنا كويديو حكومة عصب هذا قابك أو هبون أو يولا تعاملي كرتا الشباب هذه فكرة هذا إيه أدوم حسن تاي إيه الشباب هو مشكلة وين الصومالي حسيته نظام كان أرجع حسدة أما إسلام ك ذاتك دليشانية أو استعمالية أو مقع إسلام كحكو دلية وأرنت الله أنا وحرب أنا الله ورنا كياقو مد هرتا شيخ عبد الرحمن صاحب كي كل احترام أنا احترامية هاد كورن وكو حضل وكا حضل مثلا دن إيه هاد نحوغا وكور عليه ويروى السعي مركو هر وي كوبنيد وحلقو لكو كوبنيد هاد نو بلاري أنا هرتو أنكو خلاف سنة شيخ وأنكو سهور جيدا إيه ما أرن كرو أنا والشباب هدو سعي حتى أول ما خلاف سنة إيه هدو سعي حتى ما خلاف سنة هاي إيه أنا ما أرن كرو الشباب شيخ سعود جاي مركو هر نو كديدنا وأن كوري شيخ أو شيء أنا كذا هذا الله وبعناي لكن ما دام ما أنت أيسون نقطتي الشباب هي فكر كقلوب القلوب في الدين إنك الدين تنا نقول إنه مرجع إذا القلوب في الدين مثلا عدو الدين تنا كعدوه قفك دين تسخل دن أفهمه أو كحد قدبة أو خوارجتي كم إذا هايين أو الفرق الضالة كم ديهين إسلام كقاد قاب وعلاجي قاب ولد رقمي وأنا اللي قد جاي قرآن كنا وكهذي سنة دنا وكهذا شيء نبغى نمك خوارج تهمل أذق بقصة هري صفات بقسمية إن لا تدريرو أو السقوط قاعي سمية نمك مركا علي أو جنرال قبشاري أو خليفة مخرف راشد دينا ونبغى علي تلذي سقاطة عضوها يعني بالنواجذ ونبغى عليه الصلاة والسلام خلافي أو عثمان قعنته ذي كدلي أو مسلمين تبيضوا ذي بنايستي نمن كاسي قابك إسلامك وعلاجي وإنا يهين فرق ضالة فرق ضالة أو خارج عن الإسلام كأ بقولكم مسلمين لكن منهج كذا يفكر كأيوتان وفكر تكفيري إسلام كنا والله دريا ونلج هذايا وح يجا كرد بيرا أو لا دريري أو أبو بكر والله دريري ما زكاة نمن كزكاة الديدي ويري أبو بكر رضي الله تعالى عنه والله من فرق بين صلاتي والزكاة لو قاتلنه والله در يا قفك لو ذاك القاضي دنا عمرك ودنا أنا ما أرن كرو نمنكي مصر لقوع قابي إخوان المسلمين كجماعة الإسلامية كسب بحي تكفيركو حبس يدا مصر كسب بلعبي يا إنا حري يا إسلامك إنه دي حكومة دي جرتي شعبك وين قد أورني كل مرتدين ويا كل هلا الله يو وعنف النوع عسكري مد ما قب إني تاي مدرسة سلفية ولا إخوانية وداد معناها رنتي انحرافي وجهراء ودينتي خرد وفهمي يس إن فكر الرجل ده قال مواقبة اللي هو نستحي واقبة أنا وكما علمي أقوم بأن عبد الله بن عباس يبحان كرد على رضي الله تعالى عنه ولا أنا مناظرة على رسمي ولا أنا نقاشي ولا لاحظ لي تمناكم ما كسر نقطة أنت كلتنا ولا اسكدعي هذه الطريق وأمريكا وأمريكا عندنا إسلامي كفيرني حتى الشباب سيقولوا تعالى كرد دورة سومالي محاوري أنا وحن قبائلنا لاحظ له صدح صوابه ومد الشباب ما أنت ما قبل دورة الصومالي حق يعيدنا سجد عصو إن لحيو مريكم بواي أو أفغانستان ليه شيء دور لا تنسى لك بعدي وبلايين نف يدد يدنيو أي كوبا بين نعول بابا الشباب مركي أنت لا راح له إن ليه شيء واقبا وحنكلو قبا إن لك الفرفرو أو فكر إسلامي إن لوك الفرفرو وحكرا الشباب الولد اللي كرا أرين لا يابلا جرتا صومالي أدم وإيهان أولي جيستا لليرد الصومالية Somalia da ee al shabaab ka galay ee la qabtay ee la wareystay kull god $100 iyo $100 ba shabaab galeen shaqal aan baahaysa dhalinyarada Soomaaliya mobile ka furanaaya shaqal aan baahaysa kuwa faay cali iyo ciyaal weera xamar ka dilacay shaqal aan baahaysa kuwa tahriibaya shaqal aan baahaysa al shabaab waa inaan goyna pipeline kan socday ee dhalinyarada ah oo ay tahay inaan dhalinyarada shaqo u abuurra xagee shaqo ugu abuureyna aan hadaan doorasho soo socota ka baajina 100 million ya مسرحين تو أيو استعمال يعني إني دورشات كوكا لقاتان أو حون شقة أبورة أو حون رصاص الله سميه الشباب وكجوري سكر مارك إن لا هذا لان قبائل عدة استعمال. As a follow up قريبتن أت لا هذا هي جاتش أو جينيسة أذو أمين سن وح إني فكريهين بس دنا لا هذا هي جاتش أو جينيسة مية مسوا كرساري ساعة. وكرساري دلني رفر بدنا أركي فكر هانو ما أمين سنة بقى
وقيلان متو كذان معسبة سمانيان بنوني بعياريان انت فكر هان وقوقنا عضي ان كوبان ويه لكن قارف لبا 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 قناع عاجرته قناع عبسئة فكر كالغو صبرنقا يا هداد ديدن والقدرية مركو حلو قليل لوقي أربع هستا ينا دمتد ينا نغنو شقيسد وشقالة ويه قارنا وحا اوقي نقالة وظروف لان يرد هذا لقوقب تي محانكور هذا دين عيتوبيا سومالي استيل لقوقب تي وحي راهدين نويل باوحو يري أنا وحن كش قين شري شاد بان قدي شري ويري واتسوالان سوق هذا كرو شاد بان يمين شروال إيه محلي شاد محاك يشا انت ورس كراف شاد كالي دين تر وقرقار بشين لا بغلو دور بان كسيرينا واللي سوق حي ميل بان لقو حري لو برد كبعد ماشان على كاري أنا عرري أو ميل أن سعود الله يقوم بان لقب تي قلبك سوق هذا وويل يرى والله باتنا لو سنة شري مركا الشباب مشكلة دو صدح سوا هلا إنه دين تأجر جاره لفت صدح سوا هلا تعالوا فكر أهان إن علماء الدور كذي ولا قوي قاتن قار أهان علماء سلفية ذا نو حقيقة عندك ليه كهذا شاء علماء سلفية علماء اعتصام وحق إن العدي هو وكل إنتين دور كذي نواقاتن وكهالين ندوادنا وكقبتن كو إن فكر أهان مض حق الله وعديه والله وعديه والله شيء كو لبو إن دلين يرضى ريسوس أيقو مار مكرم باهذا الشباب وقبل إن الله سميه وأحمد أمني يمد قاره صدح يعني دولة سوماليا إن أي وذا هذا لفرتو أو هدي وذا هذا الشرق وذا الغوية رينكرو أو حتى هشجز للاجري كرو أو مرحلة ده لأنك جد بكرو لو عتنك سنة شن تونك سنة هاد عناها أنا هيستها إذا نحن أركان مرحلة النقل اللي نقوله الرئي الدون كنا أسميه وأنا كل الرجالين يدورد إنه وذا هذا الله سميان وهشجز للجلال مركي وذا هذا المركز الله سميان يان تصالحان مريكان كوكلا بدنا قطر بو استعمالها دولة قارو استعمالها سيدة أما إيران أما مثلا طالبان أما حيالها قار أيجو دولة دمرك على تلني سؤال هذا وهذا لفرة يأسي مريكان أو تسلي هذا هسي مران دولة وحوم مريكان عد أي أشامن الحاد وأركيان دولة دون الحاد وأركيان وهذا دم كوضع وحماة وهذا دك موضع قدر وكلام كوضع وحن كوضع وهذا دول الشباب ما أمن سنة ما نبني دقي سنة عد أقول ري دليان يجو حركة مغلمايان مسجد هذا دك الأقول لايا حق يلقو دلام أنا برت الأقول لايا شيخ ويسق هذا الشيء جي وهذا دك أنت هل كرتوه تلا حمر يكو هريه iyo meelaha la midka dawladda qadar oo kale noqon karta turkiyo noqon turkiyo kale noqon karta cidii kale to lagu heshiiyey macnaha wada hadalka qaaba loo abuuraa waxaaba laga wada hadlaa jiray gartay marka qadar could be good candidate in qoto dad macnaha dhadhaxada gartay intaana sheekh qadar halmar ee su'aasha laftirkeeda weydiin al sabab iyo sida loo tacaamuli karo ee waxa tiri haday tablaawgi waa ku khilaafsanahay sheekh abdirahmaan arinta ah in arintan ay dhashay ay ka dhasheen culumada oo caruurti ay yihiin مال ما صارين هكا صار لي ما مال وان صاري لو تاسيل بان اسمي مد ومد خوارج تما اورن كرو نبي عليه الصلاه والسلام تربيتي سي صحابتي اي منهجكي وناغسنا اي كدشين منهجكاس منهج تكفيرغا او خوارج عثمان يا علي امدي لين يا دلي مساله وان كور شق وكو خلافسنا دينتينو كو قلوه كتلمانتي قابين ولا تعاشي لو نستحيو ان واخ لو شيغو حدي قادن وايانا ان يعني لا اسك دحيو تاواقدو قدم كراء أن كنت أسيلي وحوية وحرب أسل بليهن جهات كتكفير حياك صوب الأوضة حركة إخوان المسلمين بكسب الأوضة وحكسب الأوضة حبسي هذا مصر بكسب الأوضة مركي أها نكي أمر سادات محاكور هذا وعذابي جماعة عبد الناصر بن لي مركو عذابي إخوان المسلمين وسيد قطب حسن البنا يا غزالي يا رجل لما تكح حبسي هذا كتبت فكرة تاريخ ذم قوة آخر سنة هل كاس مركي قارن حبس اللي قابر قارن اللي هل كاس وكسب بالوضع لكن وحنو أركا حركة أخوان المسلمين ومركي خلاف فضل عضي فكر كأه ماركتي الصحوة الإسلامية أما برارجو إسلامي عالم إسلامي كينتي ودعوة سلفية حتى يجي كفر عن تي إن إرا هذو جهاد كتكفير حركة أخوان المسلمين بعد الشيء حق إن يتهم أركو. قرتي. في أمنا أركي إن يتهم مثلا صح. وحنو أركي يا جبوط فر إن يتهم لكن وح كنا شيء ضغدي إيو ما أركتي ووح كمانة. هدي وحلي رضا بصدق أتجرك وحرتو. وملل أبنين ويدو. مركدهم بعدين ده كارب حيسها. عنفي عنفي بدرعة. ضد كاسي وضد دينتك واحد قد بي. وحنو لورا تعالي كرا بس صدق حسيات إن لون الصحيو. إن rehabilitation loo sameeyo oo macnaha ee dhaqan celin loo sameeyo oo diinti iyo fikirka saxda loo sheego gartay in la heshiiyo iyo in la iska dhiciyo gartay akaba wal unfu la yaalaju bil unfu gartay ee doktor khadar baan jeclahay inaan soo wareego su'aasha laftigeedan ku weydiinaya hadii aad tacliiq rabtana fursad waa ku siin kara okay waan daqan la soo wax ku we all wish waxaan ku horeynayaa midan qorshahayna ugu jirin oo adna sheekh Cabdi Rahmaan oo ka dhawaajiyay sheekh Hassan Dooyan oo ka daba tagay marka arintaa shabaab inaga dhalay marka horta anuu sheekh fikradda waa la qaba
يا عبد الرحمن ورك الشيخ أخو صعدك قريب كم دانيك هل يجوز ولا يحيي تسبب هرت عنا على سنة يوي عن واحد يريد توسع تيار كسلفي قاعد صارها لبدي كون يا وقتي محكمة ده هي وقتي توبيان كسوق قلين يا وقتي عبد الله يوسف يا فتوات كي بيحن شرين اللي ما هو وين وده ريكورد له هالطوبان فيديو وكوتشره يا شباب مركات في ريسا ولما داس يا شباب قعدتم بكوكا لدوانا هذا عيد مرحبا يسينا وهل كذا لكن هذا حقائق ذكرها لنا تاجن معناها مبادئ جود ولا ود امي سنه باشرتي وقرها مواقف تلقى اللي دولتها يا اديكسي دولتها شيشيه يا فتاوات يقولون يكون سلين شرين طيارات كسلفي في الشمال يا شوغانا قارك بداية امي سنه قعدت بكوكا لدوانا لكن مبدا جود وكاسناي قدر كلمات وحويه هي تيار كاس ما أنت عن كهاد لأنه كعن كل يقلها الشباب كاي يجا مركز شخصيات كود الله تهرع دبلو تريز قري رياض كود الله كور هالكين اللي قلية سؤال يعني ثلاثة فرما ملبك أرورية يا رجل لقوم كيني حبسي هذا مسار كمان يصاب الحين طول الله كم إيماني تدبي بهوداك هاين أو حكم إذا يصنع وقدر كصدق حد قدر كلامات قدر كصدق حد وحوي أنون كتبته إيد سعر هين تيارات ما أنت ودك كتشر أو سلفي أو أي شباب علدة هي جو أيه أو مريض يقول لك على فرنا يا منهج كي استعماله كتبت حد عبد الوهاب وبدا قال له سنيك حتى كمان كتبت حد عبد الوهاب يا الشباب كتبت استعماله يا أنا أي مسائل شو دقصة لين أيام يهون هو نفس المنهج لكن من ريح كرمه هذا ولك اللي تجوا صحوي أو عد بكرة شينه أو تيار كاسلفي جاي أو تيار كإخوان كحبسية القصة عقابية تاريخ رأى وحوي لفتي قد دقال قيب كلها محمد عبد الوهاب عالم وحوي علماء المسلمين تكوى مسكح المدح ينوص عرم بوها لكن مركو دقال بي دولة العثمانيين تأشرتي ينوى ما يلاح يكو أرورا يا ريا يعني فول سارة دكات لقانا يا واس عريما هر مركو عريما مركو لسوق جيو سؤال شو حكو سا أرورا يسا عركا كما إيمانا انت سوماليك اجرتا تيارات هم بعد نالي برسن تنج تلك بي كلي لي لكن تيارات كان مكو أبتر سنة يان شواب تواها تن شباب سيدا ولاد دقالة بكرت دولة الصومالية أنا واحد أيام سنة هاي دولة صوماليات وشباب ولاد دقالة بكرت ما شرتو من الله دقالة بكرت فهمت الله شيء قبل هذه دولة دينه دولة ما قع كويال وبقع ويال كاهي وأنا أشيء صدق حرمات بكهر هي إن شباب ولاد دقالة أنتم قادم ككوادو حوي دولة الصومالية وين بيس يا شباب رأي سلك دكتور وين هشوا حمر بيج وقتها عشورته كقاضي الشباب كقاضي الشباب كقاضي ما بدر بكاره بكقاضيان دكتي بكقاضيان وخلا انت انا دوله الصوماليه قبان وانا دولالين وانا الشباب يم ملك الرهاسين برضه وخلا هذا قبان كيو ده حمر قبل حتى بنادر معها قبل كحام مقدشة مقال لا مقال مقدشة لا يراها دو قبل كابو كو دنبيه كو غوليس او دوله الصوماليه نينكي لدي فلاده لغا جرى متى ايش مسه تسلكا كاغا تالا و خول وران فريسته تسلكا ليغا غوي هورتا تسلكا دولكا له هشو او كو قبل كلا واد وحوي مصيبه وحا كجيرتا صوماليا غار اهان مقالده مقدشو ku saabsan maxkamada qofka maxkamad buu aadaya gurigiisa buu dacwoonaya dhaqaale ka baxaya corruption iyo waxa weeye laalush baa laga qaaday marka loo xukumana awood dawladda fulinaysa ma jirto dubaha lagu dhufanay guriga aadale halka sad ka baxaysa ninkii guriga ku haysan gurigaagii buu aadaya dawlad Soomaaliya ku soo dhicinaysa ma jirto waxa meesha marka dhacday dadkii waxa weeye maxkamaddu waxay aadayaan shabaab oo dawladdi meesha taaleen marka hadlay halada dagaalama shacabku waa kaga kalsoon yihiin waxaan anigu weydiiyay ragga ugu sarsareeya aan nidaamka qadaaga ma jiro shariiga qaybta la leeyahay Soomaaliya maxkamadaha iyo xirir ilaalinta ragga ugu sarsareeyay mid kamida baa waxaan ku wariniyo waxa dadku kaga kalsoon yihiin dawladda Soomaaliya shabaabka wuxuu ugu dhageyso anaga dadku ay noo yimaadaan dib badan iyagoo soo maray laaluush ee wax laga qaaday waxba loo xukuma marka loo xukumo awood aan ku fulinay ma lihiin laakiin wuxuu shabaabka markay tagaan shabaabku wuxuu maxkamadda ay qaadaan qofka waxay ku raadaan guriga baritoole ka bax ariga wuxuu qofku baritoole ka baxay caawo ka sii baxay baritoole ma sugaayo way wax ka baqay barito walaad oo saacadii dhaafay madax uu ka gu'an yahay ma lihiin dadka halalaayo laakiin nidaam qadaa oo dadka ku kalsoonaan karaan oo ku aamini karaan waa in la helo si guud ahaan dawladda Soomaaliyeed waa inay dadkeedi kasba karto amba waxa weeye ha ku kasbato adeeg ay bixiso ma awoodo amba ha ku bixiso waxa weeye ciidankeedii booliska laga cabanayaa cadaalad inay fidiiso arimaha markay hesho dadkeeda ay kasbato nidaamka qadaaga wax ka bedesho magaalada Muqdisho ay suqto aan su'aashay isweydiin ashaam la dagaalamay karta inta ka horeysan may leeshin karta marka
ويليه شين كرتا لكن واحد دي دولة الصومالي أنا ما دحبنا أنت شبابنا ما دحبنا هي هي ويا الله وضع قلبا وحوي تلدود وواحد ما أنا إنا قعدت وجوش ربع وبدنتها شبابنا قعدن شيء عدة تهيبة وحوي قدال كري حيسة دولة الصومالي أنا وحوي لا تملك قوتها فكيف تملك قرارها مركها الله وضع قلبا ده قعدن بناء هي نها عيد كله هذا ميرش وكوش رتع عدة كلام أنت أقول عثوا على جيابة لكن هذا الله وضع قلبا قلنا قعدن ماله شعب عبد الرحمن إن طبعًا قيّة كم إذا واتكت المامتي لكن درتارن جود أو كبدي يعني تعال هاي مركّل إيجو لولن كدولية أود حياة مريكان كشينها روش كلولن كهر جبلة أود حياة قطر إمارات كإثيوبيا إيجيبت تركيا إيران حكومة عصب رئيس الوزراء حمزة حدا وصام جعابي محاقر شاء أو وهبون أيضو إيجي سو حاسودن إلولن ماذاس إني طبعًا أي فلسه أما أود قنتم حاقر شو نقول كرا أي كل تهاي أضع أي جنا لا ترينا يا سماهلي جودنا لا ترينا يا جزاك الله خير أدب ما سطع إن شو حسن بقى غير نقول غضلا كبير حسن استجو هروي هو شيء علما كلام نص تيارة تيار كشاف كمية يكون وحبي قال هالليل سي حبي يا جهيل كجرو يلا أنا أقول واحد كلا صار تيار كوي تيار كاس والله هذا شو يعني اعتصام يعني اعتصام يعني أم السلفية أم الاتحاد الأوروبي تيار الاعتصام يعني معروف يعني أول الله وياه أنا أقول أرتي مكم مرحلة المرايو لا أنتمي إلى تيار أنا بدارس كورن أول الله وياه إن كورة إجراء الحمد لله وحنا نسمي ميت بانو يسوع روح ورشاح بانته وذا يسوع مراجعة بس ما يسوع ذاك وروح شيء هو ما قري وانا شيء كده مراجعة نسمي مراجعة ده نكرر التاسي فالمراجعة كسمي كل مواقفي السياسية جبوت كقاطي كل أفكاري السابقة وحبذنا وان طوري وحبذنا وان حجستي وحبذنا وان عري انت صاينا شيء قرط مهم بيتا كم إذا وحنا ده عن جاري فرق بقول حي الدين والتدين إن الدين الإسلام كا هي دين الإسلام كا إن لا تطبقه فرق وحده حياة محي فرق وحده حياة دينه ووحي إلهي سودجيه كتاب الله وسنة رسوله وين إسلام وحي سأ أفكار تحن ولا تجعلنتنا وانقنا لكن تدينكم ما هالدين اعتصام ما هالدين إخوانكم ما هالدين تبليغكم ما هالدين صوفية ما هالدين وتدين تدين صوفي تدين سلفي تدين إخواني تدين سياسي وتدين ودينتي ولا براتيكال ايو وحو ليها يصيب ويخطئ ما انت حركاتك اسلاميكا يصيب كبدن واخطاءك بدن لكن اخطاء رهيبه يكون على استراتيجيه واك عبسانين اخي في الله نخاف ان دان واخطنا ابسوي بينك هسه شيخ بشير او رئيس ك مارت حركه سلفيكا اتسام بان قوه جنا نقاش وحنا الشيخ مجتمع الصومالي هن عضو دارنا سرو بحكي عضو طارنا بولي، وهلاك عبصون لك كميتها، وإنا نو عضو طارنا وح أنا ويرون كعضو طارنا وح كميتها خطاب كعرب تروك يعني سوالفها، وح عربيات من سواق عندنا ديت كل عضو طارنا لك عبصون ما شيخ وح نتيم كه هذا وح بيتقنا ويكون قرآن كتاب جزء جدا به وح يكون قرآن علومه ووح أوفي عن سوالفها جدوري وح يجي له بسدان. لكن يقولون لقد كنت بنيان ولقد كنت حجرت أفكك وها الله يا أفكي إني ما يقولي ها أفصر تصوبالي هنو قدامي وارس أنكو صومالي أنا راح الله ونقدنا يا موت أشيخ أم بابا يقولون أنك نو ديبا أنك هتتك الله الله إني أنك ديتي نبرا أنك هتتك الله الله إني إنكو واتكو حجرتين بوري إمك أنا مركا هالله إمك الشيخ يقولون شيخ وشيخ ذلك أفصمالي هو يقانون كجرا شيخ ديسار خدر يقولون السيدي صومالي دو ولا تقالمي أي تقالوا قالي من لا يملك قوته لا يملك قراره ما معلين أذكرها فشيخ إلى اللف أبي مودي أسوك بشيخ أفعري بكل قفك آنان قوت كيسة نقول يا وحام مرأي أن قعدتك وين دسش كيسة قرار كيسة قوان كيسة قعدتك وين ما تهي ساس يساس ساس وشيخ ولي صح لكن هو رافي وحقو رافي إني سواليد فهم يوقاتي سواليد أنا ما فهم يسدي سواليد أنا أرضي أنا واحي أنا مارتي إنت بدأ عربي ما يحتاجوا قراره إنت هدان كإبادة وحويان أنا وحان قبا محمد عبد الوهاب ما أبورين جهادين
لكن فهمي لقى قطع أبوه قطعا القرآن قيله بق سعود لوفا بيز دوما وإنا صحنون قرضاوي ورمزي كم يثور موسى ابن سلك هو وين والبي إخوانك هو وين وين وحور السيد قطب بلا وقوعها فكر إخوانك ما لبضا رهيب في عمبو لكن ما لبضا دباتو نوك يعني ما هاكم إذا مجتمعات كإسلامي قدر هو كافر بوري وقرده كذا بيز دلوق مجتمعات كإسلامي هو كافر كو حكم هو كافر تطبعنا كمال سورة عام أخري سورة توبة أخري وحول المجتمعات كمسلك هو كافر ولو نطقوا ولو أدنوا ولو صلوا ولو صاموا أحمل لك ما أقبل يبري حتى تشعر الضبقاء مركا قف علمي قال وحورنا يا ورشيخ ويركوا الله ده هيده إنت كقو إنت كلف في عنك قاضو قفكم مركوا إيرا يرنا ليرا واو لبه دي سيد قطب أهلو كله محمد عبد الوهاب يكتبت سلفيه حق قران تمشي ودي تلقى بح سمد نواقض الاسلام سمد نواقض الاسلام سد نواقض اورد اي كتاب او عقيده او علماء ديني هره قرنت ما جرو اسلام كان نواقض لقى بح او التاسيلي او التفصيلي انا كاسكو اخرنا واسكو اخرنا واسكو اخرنا سارني تاسكو سارنات كان نقض ابو كبح كان نقض ابو كبح مجتمع مسلم كي أدون كجوجو دنا هدان كتاب كاسارنا بقول كي وسكاش ديتو كمان شرعة دي طبقي مكا دون سلام دور دم طبقة مقالة بسوس مكا أوكي هان إيه كنا رك بابك دم شرحة دي علماء كتب كتب قالي فوزان بكتب طبقة دي ويش شرحين ويش شاكين وي لكن أنا كير حلو الأخري مركا أنا هو مركا لا أنا كار دالي أيام ثانا علماء عصام كيكم بقول فهمي يا تكهل لي ماشي انا شيخ اعتصام كان دفاعي موت والشيخ تاجر كجمع عليه والله سامحي والله فصحي يعني مش وجوهي وان حفلتك قيب قلي اريت لباد وحاير انك دال قعدتك ما كان انك انك شيخ تاجر له ما نقول اعتصام بدش فرت هذا حابتك اسك ساعه واطا انك دال يباد اني او ما انت دعوه بلاها الا امي كتكفير انا هين لدقالم بي كور جيدي لكن الناس كسر مرة بوا إنك أروم ما يرس ما يستعمله تبرير كما قالوا أبن يقول ما هنا هنا هذا هنا هنا هذا يمكن سيد جبوتي ما قاله توما سنة كجرا حبده ما ياك سؤال ما يك هنا هذا كي كذا هذا وروح ما هو قل درا أنا وحبي ما يسوا هو كما أفسدوا ورا أنا تام ما هو قل درا تام ما هو قل درا دتك إلى قالوا ما هو قل درا ين وحكف علينا صيالو وحكم إذا مبزين تسياسة ما هو قل درا شعب يجيب أنا كنا لجري وحن ودي إن الشعب وادوك راعينا دولة قبكريس لكن اسمع العمر قال المعاهد حوق يباجت أوه شعب كي بانك عنا دور رشدي بان هاللي كورس كعب بان كورنا حبس يقولوا ودي لأن موازين القوة عنده ما حسابتها هيا أنت أمان قرنين نيك عينا كهيستا البوليس كهيستا العكتا هيستا إنو بطاك حكومه وحن ودي إن قفك شارع هيستا إنو بطاك حكومه ما أنت هتان كل أمنا طلابة دي هرم قاضي إلا أن جيشك أم حكوياشو وعيدك حكوياشو oo qaraarka wada kan ka talin karayo nin madaxweyne meel dul fadhiga ka gabaranayo ya maasha sgaka kuma dhayo ma difaantay ma xaqula safiya wa anoo abdul hamid ismaac umar ka horjeedo dina korje saasan qaba marka qofku inuu bislaado dibaato male in ikhwaanka inta shir galeen yiraahdeen kitabka macalim fi dariiq la yumithiluna muraajacatahu kitabka macalim fi waqtat wuqfi uu sidoo qoray نمم مثله وفي عندها طلب القاضي وخطوة لكن فيه أفكار جيدة فيه أفكار دراسة أبارة جامعة لوريتا وإيش جامعة اللي قيلها وعيا لورد كي يموت والرجل لها ودك اللي قرر قيلها دك إمك وحنا كهل دين هذلاوي سيدي ده بقولي بيد أنا يا شيخ ما سيدي ده بقولي بيد وأخري وح أبارة هاي إن لا إن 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 الرجل للروح ووحوين لقى صصارة لكن أبد ما فهم يعني أنا يلاو قبل هذناوي يلاو معنى ما فهمه ما يكون معنى ما قرتها صدق مقالة ما قرية مقالة عن قرة لوجي يلاو نحرسته ترى سمعنا ديروك بتدري ما يكون دقيستي حول وذات كني وحن أجيدي وحن أجيدي بويك صوصاره وانسى عندي بوك فيديستي رحمه الله رحمة واسعة ما كان أخي أرتى أنا وأدي وقاعد قاعد الفكرة ده اعتصام إخوان يتبليغ أنتوا مجاهدين دعوت بوضان إله درسي أنوريين والله دبا حبسيك جيران ما تخوانكو ما رتي ودعوت دعوت ودبيهين
وح سميينا جهاد كا وح كبدن الرضا وكمد واقع دولة سمي خبراء سمي دجال بسمي طابة سمي وحبهم يعني ظاهرة إنه أمها ناس حقوق دراسين وين إنت هتاك بحسواش يا كسول الله ما كان تقول كده هذا ولا كينا أنت تعليقية أو متعقيبية هاي إيه سؤاله وحي إيري سي سده ووناكسن أما وها بون أو الشباب دولته أي وها تعامل كرتا خلاص أنا أرت بقول كي بقول وحقبة فكرة دكتور كأوه دولة الله بشكل جسته ما هينو دولة دورتها أحيرو ديدو ميل هجادو لكن مركا قهر كود وحان رمين بالله سميانوكو مكا بالله قرد قادو ينا سميس وحاكم إذا طالبان أنو طالبان يشوا فرق بابن حبيب طالبان وأروينو خبرة لأو استراتيجين لأو علم وووين لأو وأحناف أو تقليدين أو عندك كوين وحمها وحبا أخيين مركا كواسي وعلى الله شاكيستيد وقرارك بيكا لغا سوقاتي هدي قرار لسوقاتو نال سو جمعيو واسودو ويننا قرتي هدي لكن أنكو أن أرانا حبلونو ورت أنكو حنقرنو دولدو حنقطو قرتي مركا أنا حبلونو تاسا قبانو إن شاء الله قرتي مركا قيبت قدن بيسي قيبت أسوحا كرنا شي فولو عبكي هوري مثلا جوابتي أو جوابيسي لكن قيبت قدن بسؤاشي حتى وحي أهيد أنا قلفتر كيغتي هوران كرنا لطيبا دبعا كل آذان أمالينا يا لولنكا دوليكا اه او دحي مثلا ادونكا تسيدا هدايتا انت المامنة بي USA China Russia يا لولنكا هير قبولة هي قطر يا امارات كي توبي ايجيبتي تركي يا ايران ميلها صعدونا حكومة دان عصب رئيس الوزارة حمزة محا اوغا قرشي سان سيدا وفي عن او اي اوغانا فا ايدي سان كرتا ولانا نغمي كرتا قرش احانا قرارك قادن كرتا وحا او قرش ايسان ايه او تالا دبا ايه او قرش ايسان ده ايه او تالا ها محا او قرش ايسان ابا كون ايسان اذو محا كون داري كرتا يعني دبا انساس ارتو ولا الحمزة وانين مفكرة بضان اقوان بضان لي دروس اللي ساسوك الحسن نوا ساسوك وارق اقوان دروس اللي فريقاني من وحي لا تاعي مريكا جيبوتي وكسو غوريا وانا قد يدا اوغاتيد و خيمان يا بربر مريكا كو جيبوتي كسو غوريا بربر وسودغيا نيكا عيدامدا افريكا حكومه جانكا عيد افريكا حكومه مريكا قبل شهرين او شهر ونص و خو جوغي هرجيسا و خو لا شري مدحوينه موسى بيح ولا غيابا ان دولته الصومالية لو سو شيغي ان هلكا لا ادي دوني و لاالني و خا سياده China wuxuu degan yahay Djibouti xoog buu degay Mareykanka ma ogolo laakiin waa la isku yimid meeshii waanu ka neefsado wuxuu arkay inuu ka neefsan karo barbara barbaro imi kidina sa kuwada Mareykanka digitaanka uu Mareykanku degay geeska Afrika waa bada cas iyo bada India iyo bada Carabta strategic weeyaan China wana dariiqi xariir ba meesha ku dhaxaya annaku waxaan idhaahdaa لا يرون من يعيش فيها ولكن يرون ماذا فيها من الرزاق لا شيء يكون نور حول هذا نفيس وذل هذا نحن غبار بشري غبار هو بار كما بس بار وبار وبستو بشرة كرد ومجنو يعني كلمات كا وذا كيف يسوي حكم هذا وحول مربان نين صفير كهنجري ركع بارك الله yaan kula kulmay urban simi iyo meel basmi iyo khaldun raakis iyo london waanu yarno wala sheekaysanay waxaan ku cudub shan goor ba ku cujeeb nahnu abnaaul khaliij nahnu al arab anaku hadan arabna hada khaliij nahay wala sheekaysanay wadigaysanay dhiga waanu safiir oo khabiir marka nahnu anaka anaka wuxuu yahay sheekh man nahnu anaka ku cilisay iyo tigin buuri haddii anaku suudi oo qatar oo kuwait oo bahrain oo mahayo basar horta khaliij kan ku sheegay wada anaku waxaan waran ku sheegay wada maxataato benzin gas station oo aan gas ka qaadano iska dhaafno waxana sheegay suuq kam jira dowladda ayo waxana reeray yar meesha la dhaladay jeeti maali taaban gartay buu dowladda hayn waxaan maxaan nahay makaawd anu marka waxay dhaadaa anaka ma hayna caalamul islaami dowlad kam jira wa ashbahu dowl wax dowlad loo ekeysi waya si lugu la sheekaysan karo waxa loo qaadan karo loo sharciyeyn karo petrolkaaga iyo dhaqaalahaaga iyo badaad iyo imi ka badeena maartay kaluunka laga soo saaro xalay waxa xasan meeli u sheegay
إن كلون هالكن تيوم اللوسو بحي أو سومالي لقى سوق هذا يروح هالكن يالو لكن ياك سوق هذا تيوم ما كسوق هذا نعتونا نعتونا أنا كواحد هاي ما جتي ما كأنا جاند درجة دا ورت إنا واحد نقول نمبر كاس بان عام ولا شيء كسرنا هل اسمه كوجنا تقال كدولي قال اسمه كوجنا تقال إذا وصلت أنا مجاعة إذا وصلت أنا هذي تقال كني وصيت إيران هذا أم بحدو إيران وهايوا ما رتركب قبل خبراء إنت قال كني قاجد على سيس مي مرك إن شاء الله واحد أنا أقول لها علاقات كين الدولي قال واحد أوبان يا ورت أنا كنا واحد نقول لكن دولة الصومال دو استراتيجية كريتة إنا واحد نقول هذي واحد ضاري وياه واحد ربو تاس ما كبر يسون سين دولتها دونك ولا شيء كيسون نايو أرتا أرتا مرك هذا أديك مهم نقو تدو مهم رقم نقو لمبر ير نقو واحد نقو مرك واحد نقو تدو مهم إما كدولة قدر لنا هذا ده أنا عدنا وجعلين أنا كل واحد رقم منطق الحب يكوري أنا كل رقم منطق الفعل الاستراتيجي وذي كان إما كي حكم يارك هذا تميم أبيه سحمد مركو أبيه كقادة دولتها وحول السيادة نقطها دولت رقم له معناه له كاس واحد ستة بترول واحد ستة العقود بالفلان ونولان كرتها لكن لفت النظر حلا الدوق الكوسو جزء ناس ميسا حلوان فكري جزيرة سبيول قناة ديرو جزيرة لازم قناة كي جزيرة محو كاني محو كاني مقالة الدوحة إني نقطه ما لها قرار كدولي القوقاته سيدي النقطي الجزيرة كده جي واحد وعقلي عرب جرتوردن إسلامي سو ويجين علماني وطني وسود أوري وعقوق قري ماشان وحوري حرية الدين ومطلق بقولكي وسعالس عشان قدر وفراق هذا الدوكة كلاي توردن حرة الدين سد الدوتي نقول هلا مركي قضية دولية نقطنا قدر كده درا مركي مركي عايزين ماشي كل إماراتي قاعدة عسكرية قدر درا لكن أنا حكم كده بس تاسوا ممنوع كا أنا إسا قوم بقى لقوانا كده خدك ما قلعان لكن دوني دوردن حربتي وحي أدقريني سين شاقة إخوانا مسلمين كوحي شاقيين سليفتو حي شاقيين طيارات كوحي أقلدكو شاقيين حالكا كشاقة اتجاه معاكسة مايا داتكي أدونكا كسو جيستي مراكس بوفر مركز تبنية دراسات بحوث أقلي أدونك رب ما شاكياني ما أنت كوبكي كوبت عكت أدونك هلقو قبرية ما هي لسكي قبرية مركا لفت وحان سمين كرنا هدان هلونين وقامية سوى شيء وشيء وقامية صوماليا وفيشن لهدان هلو وفيشن محبا حكيني وحو رنكرا صوماليا الدون كسيو بسو جيدة محاقب طهر وحاجة وحنا ذو فعل كان سكر بقل فرصة دوت فل بس فل سمين بقل فرصة كاني كرا وقامية وصاص اردوغان فرصة بوكري هل شيء وسمي وحابا يرد شيء وذي كان دوبي حكومة ابو دوبي حكومة جريه دبي أبو دبي ما دبي كنا حنا هذا راشد دبي مكتئب بقالة تورستي والان ده ما مجعلي لكن أدوك سوجيدي سنغافورة واحد بس بس واحد أنا عدل سبيس فعل ير أدوك سوجيدي نسا سوجيسا بقى كين بقى وحنو بحنا ما أنت هو جامية كيان فكرة يرو عن بدنين دونك سوجيدي قرتي أدي هذا يوم حسن تاي شيخنا وحن تعال هاي مركا هل دقيقة عن صاحي رايو annagaan wixii hore aan sii tixraacayn laakiin gebagaba ahaan barnaamijkan aan ka soo hadalnay gunaanad uga dhigayno inaan 1 minute idin siiyo kadibna aan soo gunaanado sheekh xasan tafadal ahlan bik waxaan jeclaan lahaa intaan la gunaanadin cadaarad inay tahayna waa filaya inaan dhowr daqiiqo helo oo aan xogaa dhowr shay ka wax ka iraahdo arrinta muhiimba ii tahay waa dhageysanaya labada sheekhba horta waxa moodaa dood weyn iga yarbaxday طبعا أرد سومالين كهذين إذا قد قبل قبلنا سومالين كهذين دونا لكن واحد مودا إنا أباها النهاية فديا كله إنا أباها النهاية أو كسابسا حركات إسلامية قارها إنك سومالي أنا خصيصا هرت ميد وحن ربا إن قريها النهاية هذان on the record إنا هرت ميد رديان ربا أو مجعلي فكرك علماني كها أو عرب لا در كها أو عرب لا در كها إنه سو دونته إنك وحن النهاية ضد مسلمينا أصول عربا نجوجرتا قبائل ذا الصومال ذا قارو حامسي إني ذا العرب كسوجي ذي وكو أبتر سلام وقرن تهاي عربي قال لجوه هالدجري ولجوه كان عسن جري علوم ذا إنه وراقيه كقرن جرين حتى أنت استعمارك إنه إما اللغة العربية أو سيد فارس كقرن أيام حكوا سمين جري حقاو حندريم يا مرك إنه قصوا بدن أيو ما دام عرب وحبدن إنه جي ما دين إن لقدي عربي صومالي محاكو قرن صومالي حكم قرن صومالي
يعني أنت سياد بالركوك قرأي مركو سميبا سومالي كقرن علوم وحكو قرنتها اللغة ذاك اللغة العربية أي كقرنتها علوم تنقالها مدى السياسة مدى فكر مدى إسلامية النجا أردن وحنا سميسي اللغة العربية هي حقاً مدارس أنكسوا برناي دوت أنا قبل طبعاً النجا سومالي ها تاوم حرتو حربا سومالي نبدا مدى ذي لكن استعمار كل اللغة العربية أنا كحي لغة سومالي كوبي راهيد عربي قلنا لبي إنه حدنا يونسكو سي يعني كنت تلقل أي منهج كان اللغة العربية وقصرت ما دام إن قرآن كان وحربا أي بروجكتيهين وحال إنه قوري اللغة ذاك اللي تم الكورتو عن لها هاي اللغة العربية إنك عرن وقضب عربتنا وحيد نقن عرب أهانا وان إسلامي أهين أما أفكار اللي إنه يسو قد بيان واقع إنك واهبونين أن إسكبت دلو من نوحان ربائنا الشيخ عبد الرحمن وشيخ شاب عبد الرحمن حركات السلام قد تراجعات بسمية أنه نواس إن لا يرى هذا إيه إن الأورن وحد راجع له قسم هذا حركة اعتسام ليرى هذا وحيقو أنستي إن إذا قال دم بجرينين مركي دور دقال أي شيء قارق أي دكتور دتك أي وحبرتو أي دعوته كشرتو وحيقو أنستي دولتي تما دا إن أي سنكار إيمانين وحلتو توسس أدو عيسو أي تاجرتو كسر قوان لك عدار ما يك هذه يكادي عدارك هذا اللي يروح كم مهم سن قوانك أرنك لا تاجر تو عدارة دكتور أحمد حاج عبد الرحمن رحمه الله وحقبت إرشادات إلى سحور الإسلامي في الصومال وندودن بقى وحلقة قبتي إن مراجعات الله سمايو أو حلقة عور دارتي دقال كبري والإسويدي دقال لدي اللي قالي شعب القادر نور فارح بقى عور دارتي دكتور أحمد عبد الرحمن بقى عور دارتي وحكله أو يعني اللي قال عور دارتي أفكار فرع بدل دكتور أحمد فارح مركة هرب ودي دنا هذا هذا إيه كذي مسألة كتب ما مسألة كلوية قفتي دنا بسألة إيه كذي ما يمدي شعب القادر شعب القادر ورمزة حركة الإسلام هدود دي دنا يسوي معناه ذو حكر جنتها حركة ذن ودي دنتها مرك مرة بينا ضد السيرة إنه حركة مرك حركاتكم مراجعات بسميان أشخاص تد مراجعات بسميان أنا دكتور خالد سأقول بس إنه هي بكم بذا وحكم بذا انتخابات كنا أقلاني وحكم بذا الصورة دي تصورتي كنا أقلاني مركو حلا ذا مراجعات حلا ذا شعبد الرحمن إيه شعبد الرحمن لفت كيسة جرت وجرت ونال مايا حلينا شعبد الرحمن ماله فربنا وكاجه رينا مالنا وكو خلاف سنة هاي وانكو يرديد إنه هي بان لها هاي أرين كنا أنا قال ولا لي خصنا كحرقنا وحن دعوة قابك دعوذ الله والله سمعنا يو قطع معها عقيدنا معها ومسألة تجربة أو وصيرة وأنا اللي قفية وأنا اللي أصيبية اسم هذا النوع من الكريه يا إسكاري ومنها فقه الدعوة فقه الجهاد فقه السياسة ولو كان أرد دونانيا أريد شعب عبد الرحمن إنا نحيافر من كل فكر دونا هاي تنوع وي وشي فإذا تامر كورت انت سنكالي هاي لكن حاليه أمضو سماليات ورا أنو عربت واجعل الله كما عرنا إنه مراجع لأنه نوق قرن تفاسير تبع نوق قرن وصحابة دي النبي جا نبي محمد عليه الصلاة والسلام قرر جا وأقول خير بدن قرون تقرن جا يككو حاجة يكسي دم بيا مركا يعني أنو حلينا هاي دين تواسدي وفهمي نبي محمد يسلفك يكو كدم بيا لكن أن لقد حوجنه أن برنه أن قبيدي برنه أن لقن كان في عن هيسنه أن سمعنا ماذا نكفانه سمعنا ما أنها يس وحصلنا أنو أقوله لكن أنجا عرب لأن جماعة عيرني وخلاف إسلامي اللي هو بربريين وحهيد مركي معناها على كلا ساري دينتي يا عربي يا مسلمينتي أو وفرق تسد كيوي وإن دتك غيب أو حكمتي وياه تعرف كلا كسم وجبحية أرنت كلا أو أنا أقول لو هذا سلاح ترى دار ما دورة وشيدنا إياه سوكوب سوكتو وكبحية بقى وقتي وانا تعرف حن ربع إني دود أنت مسبقي دود اللي قد كلا أنا لسه دود أنا هدا أقولش هين أنا كسوقي بكشان شي عبد الرحمن إني أنا عيدك كلا هذه أقول وسر وين أنت صراحة بس لو لبسين سواق هذا الحين وحابة إجلسي معامبا إجلسي في عامبا اللي يسأقولي هو لسكرف دي والله وضح الله بابا بحوين أول جاري ما تراجع عدنا سبنا أنا انتخاباتكم أقولان سورت ما أقولان بارمان كنا قلنا أقولان ولي بش حسن إن عينا للأية مركلا هلا طوض مركلا ده إن عينا للأية قور ما نبل مسوا يا نبل مية الأركي الدونا ويري أنا بلن قبو إيه تاهل كسم أقول بحياة هرتا وحن ربعنا هل قضب يراهدو صدح ترى نسوجي دي وأنا كنا خسرنا يا قطب كان ليه حوي أمضي سوماليات يدولد سوماليات وحان ربا إنا يراهدو كل أنا وسان قبو بعارض منهن دباتنا نحيسة سومالو حترى نور بحلك اللي جاهيو أما هي أما هابي وحان تلمامينا واقع حنون كبدن أن كنور نحي يدولد إننا يكون نشاي وحان جعلان الله إنك سومالي يحمان تحكم إنه إنك وفي عن وأود بدن وأقوان تبدن وقولقالها بدن وقاي بد بدن وياي horta hadalkan iyo dhalishan aan sheegayno ashkhaasna ma dhalilayna dawladna ma dhalilayna dawladdu waa cusub tahay waan u duceynayna waan taageerayna taa halka ay gadi sidax tan dawladda anigu soo jeedinaya hadaayatan waa iru hadalkay waa ku cilcelinaya horta dawladdan waa dawlad dhalinyaro u badan aqoonyahan u badan waxa la oran kara elite ki Soomaaliya ku jira waxaan kala oranayaa dawladdan
iyo dawladdi hore iyo waayahan dambe islaamiyiin bay dawladdu u badiyeen ama dad intaba islaamiy laha ama al-sheekh dhe ama xarakta ikhwaan muslimiin ama islaax dhe ama ictisaam dhe yacni war meeshan wadaada ka buuxa xataa qolada suufiyada waa iga qoran qaatay sheekh maxamuud ee raggiisii si xukunka u gaaraan waa iga dhowr goor dhusmaray inqilaab ka sameeyey wax kale ma rabin in la ictiraafo xukunka meel laga soo geliyay rabeen soomaaliya marka waxaan oran karaa inay tagaan macnaha heer ay gorgort heer ay gorgortan ku gaaraan ana waxaan oran karaa marka walaalayaalo intaa salmiga ku faraysataan laba khiyaar ba haysataan xoogaa yar oo mansab siyaasadeed iyo dhaqaale inaad tacbataan hadhowna isla duntaan sidii kuwa idinka horreeyey iyo inaad soomaaliya ma-saqa iyo godka ay ku jirto aad gacanta soo qabasaan oo hinjisaan annana idinla tagno saddexda tala aan sheegay waxa weeye midda ugu horreysa aragti baa loo baahan yahay fishin baa loo baahan yahay maalindhood waxaan la kulanay safiirka muqdisho u fadhiya maraykanka kaar buu noo qeybiyey wuxuu yidhi anigu haddaan nahay dowladda maraykanka siyaasadayada wasaaradda arrimaha dibadda ee lixdaa qodobay soomaaliya ka leeda waa kaas halkaasi ku qorantay kaar buu noo qeybiyey secret baa websaitekooda gala waxaana u joogaa buu yidhi anigu danta maraykanka ayaan muqdisho u fadhiyaa ee danta soomaaliya muqdisho uma fadhiyo waxaan ka rabnaa soomaaliya marka wasaaradda amniga iyo midda dhaqaalaha iyo midda arrimaha dibadda iyo midda arrimaha gudaha iyo midda waxbarashada shantaa iyo midda macnaha diinta iyo midda cadliga waxaan ka rabnaa in ay qeexaan shanta sane ee soo socota soomaaliya meesha ay rabto inay aado dhaqaale ahaan siyaasi ahaan arrimaha dibad ahaan tala ahaan annagana aan ku taageerno waa qodob qodobka labaad aan ka rabna waxa weeye in dowladda soomaaliya ay dib u heshiisiin rasmiga iyo kalsooni dadka ay ka abuurto qodobka saddexaad aan ka rabna waxa weye soomaaliya in ay samayso siyaasad degan iyo istiqraar taasaa amni iyo dhaqaale keeni karta iyo in soomaaliya maasq ay ku jirta ay kasoo baxda saddexda qodobbaashukran jaziila lak sheekh doctor khadar hal daqiiqo oo gunaanida ayaan ka codsaday khiyaarta sidoo kale ayaan ka codsanaya barakalla fiik dood fiican horta dood waa qurux badan tahay in meelaha qaarkood la gacantogaalay marka ta waqtiin loo helana waa u baahannahay ma u malaynayo inay jirto dood ah carabiga ha laga tago soomaaliga ha la aado waxaa jirta maan filaya dood ah si aynu carabiga ugu jajabannahay soomaaligana ha loogu jajabnaado dooda taagan waa taas daliil baan anigu runtii hadda ka horna soo jeediyay ilaa haddana qabaayo inaanu dhinaca carabiguna jiitay oo dhinacii kale aanu ku gabood fallay hadda ka horna article yaroo eediga raacday bay jirtay loolan jiray wadaadu kuma bogin arrintaa sheekhu ka hadlayaanu taabanayay tusaalaan idin siinayaaye way jirtaayo eed la dafiri kara maahee whatsapp group baanu ku wada jirnaa aniga iyo sheekh xasan dhooye ay ku midaysan yihiin badanka ma xasuusa sheekh cabdiraxmaan inugula jiro imaamiyada waqooyiga ameerika badankoodu a ku bahaysan yihiin 120 qof baa ku jira maalmaha dhan waxaan isha ku hay 120 kaa qof hal qof oo dhahad raawa allah u naxariisto soo qora bal inuu ku jiro hal qof ma soo qorin hal qof ataxadda waa kaashaxay halkaa jooge waxaan ka hadlayaa whatsapp groupka ha ha 120 qof aanu ku jirna miyay necab yihiin maya ma nabca laakiin wax kaleoo waxa jira ah inaynan uba dhuun daloonin dhaqankii iyo suugaanteenni iyo soomaalinimadii meesha dhaliishu ay ka jirtaana waa taas sheekhuna hadda tilmaamaya anuguna 2006 articlka markaan qoray website waxaa la odhan jiray somali talk editor buu ka ahaa xasan wuu soo wuxuu guuri waa iyo audiencigaagu yaad u qortay warqadan san kuli wadaadadaan u qoray wuu iyagaabay maagaysaay goob kaa saari gaarayba waa haa iyada ku socota marka sheekada marka waxaan leeyahay dhaliil baa jirta marka dhaliishaas inagoon carabigana ka tegin in la saxo oo ah bal inaanu soomaaliyowno soomaalinimadeenaba calaamad su-aal saaran tahay horta waa dood meesha taalo weeye tan soomaaliya hadda caalamka wuxuu runtii waxaa lagu jiraa dagaal geopolitics runtii adduunka hadda ka socda loolan caalamiya baa jira sayid qudub oo hadda sheekh cabdiraxmaan carabka uu ku dhuftay marka laga yimaado fikirkiisa takfiiriga lama dafiri karo xagga kale cabqari inuu ahaa genius haliyey xagga fikirka inuu ahaa 70 ka hor buu wuxuu yidhi ma jecli labada quwadood ee loolamaaya ee sofiyetki iyo isbahaysigii loodhan jiray warso iyo isbahaysigii loodhan jiray neto wuxuu odhan jiray labadaasi midna inuu dhaco inta muslimiintu mid saddexaad noqonayaan ma jecli waayo quwado loolamaya inay jiraan waxaydan ugu jirtaa dowladaha yaryar dagaalka marka hadda caalamiga ee hadda soo cusboonaanaya ee geopolitiska ahi dowladaha yaryar ee daciifka inagoo kale ahi dhibanana waanu noqon karnaa dheefsadana waanu noqon karnaa waxay ku xidhanta markaa siyaasadda adigu aada isticmaasho mashaakilka markaa inagayna haystaa waxa weeye dowladaha maanta aad arkaysaan maraykanka waa dowladaha adduunka ugu awoodda badan buu ka mid yahay wasiiradii madaxdu qaraaraadka ma gaadhaan behind shabakaadka waaweyn behind the scene-ka sheekhu hadda uu ka hadlaayey
فكونتك سنة صار صعدة دعوين كواوين نسوي واجه هاي خد ديدا دشي إن أنا روح على جاي ومانتا عالم كارد أنا وحوي إسلام الرجع هي إن سامين هي أولي بإنك أنا كنا على ملي استراتيجية أها هل كعقوشة صومالية لقى أورورين لها يا قوية هنكود دولة الله تشان لها إن وزير يرو سرد قابل سنورا وحسين جا أدن ومدحونا ورقدو جيو نلاقوك عن قاطو إذا ضل يدولة بلقوم حلقوه فكارونتي وحنا لها نجا وحقوم يمسن أويا لوحوي dagaalka inaanu ka faa'iideysano inaga ino taala dambadan baan inoo jirta inuu ina galaaftana waa laga yaabo dawladda marka ka yeelato istaraatiijiyad iyo qorshe cad loolanka caalamiga ee socda aniga halkaydan igu jirta halkaygaga aadan sidaas uga faa'iideysan kara qodobka ugu muhiimsan waa kaas uu daawadayaal aad iyo aad ayaa ugu mahadsantihiin daawashada barnaamijkan ee waxaan jeclahay marka inta aanan soo xirin gabagabada inaan sheekh abdirahmaan hal mar u baaqo sheekh abdirahmaan ما يروح أكل كبعض إن شاء الله أرتوا واحد صح يا مفهوم كله هذا إن أنا جو واحد هيدات أقوي جرا عربي جو الصومالي اللي ودكتو ذلك أنا الله برو لبس ودرديت سوتو كوباد سدو شاخو شاي دين تيني بقورة سوت طلبة جغرافية إنه جو مرسنا وعرب عرب إيران برا نوح إنه جو تحي واجب لسوامي صعب ما إلا فهم يعني أنا جو حنا هيدات كمال دوس أوفر لي شغل واحد عربي ما كون فكرة صومالي ما كون فكرة فأروح كون قرآن قرآن كي يكون صومالي ما كون رح بدنه لكن قرآن هو عربي صدح عرب نمضوا مع ربنا مش عرب مني وضد صومالي وطالع أولي أنا لدمين وحاجرة فكر كإسلامي أنا بلعرنا في عن وثة صدع القضاء بقرية فكركم عقوق قرية فارسي فارس ولغة إسلامية كبيرة عقوق قرية أردو سلام كنا حنافت أردو قرية سؤال قرثمها وأفك الله بعض عقوق قرية اسماء تركي بقرية عربي نو قرية صور تقلوي إن عقوق قرية صومالي وصورته قال يعني إن الإسلام ك شو إدليه إن الصومال هو قرن أنا وحنا كجرا ذلك جديد إن الصومال هو قرن لغة لاتينية عربي هو قرن سأن سفارس هو قرية أردو هو قرية قرآن كله نور دوين له دين نور دوين له إلا إما كنا دوا تاسينه قعدة مرة به دي بلون نور له الصومال عربي ما هو قرن حرف كشيء حرف سجن وجدوا ده أفكا كله أوكي وحس وضد طالا أروى كواسا كجرا وهذا القرآن عربي القرآن مركان يرى نشأت كمرها الحفيسين يا صومالية وحن القرآن جا حرف عربية شيخ مر كلية هي بريجي هو روح القرآن جري ورقاص كتر يا عربي وحكم يدها صومالي حرف عربي القرآن يا لدري تجارت كدريين مركان اللغة العربية حرف عربي هو مهم وقد عربي هو مهم لكن وحا مهم إن أنا أنا إسوائيين، مركان صحوات اللي حجوجو، أنا أروح عبد الحمد بشيرة عرب بنا، مركان ددوينها اللي حجوجو رسول مالي بنا، لبضن قف في هذا مالان، هل يسكن نقوله؟ هل يسكن نقوله؟ سومالي أنا هذا ملك استون جوجو، عرب يقولنا أفكي جي كوبات، أفكي جي لبضن جدا، بيك استون كنا سومالي ما قر، مايا، عربي ولغة رسمية. ما يصير كقرن هذا. سومالي لغة رسمية. رسمي كهذا. أوفيشيال. أفكار رسمية سومالية وعربي هي سومالي. جيبوتي أنك أفكار رسمية وعربي هي فرجي. سومالي اللي عنده دولة مارت إسرائيل على سيا هو قرن عربي هي سومالي. دسكو بارتو مسلم. شرع أسرق هو قرن عربي هو اللغة الرسمية سومالي هذا. ما لا براتيكي مثل لا براتيكي ليه؟ الإمارات كذا تكتب عربي في عربي مركز. الإمارات السعودية في إنجليش كم بيمثل قفقو الله الله يا سوالي وذوي أفعري وذوي مركها سي عيال كم ما لحظة عندنا إنجلي إمارات واحد كتان يا خليجكم إنجليش بالكتان أنا ما برتان مركها سي ترى سوى واحد كله خضع على قلي ويا استراتيجي كله مركها أنا وخلت كوكور جنا المندن وكور جنا إنه مدينة العلمانية لكن هنا دين عكلا أنك هنا وددوا أن عربي سوالي كترترنو و دنبيا لقاعدة البقالة عطان وداد إن إيمان تمشي كل بيين إيمان تعقل جي ويناء الصومالي جو قاي
أي رحمة الله عليه كسو قولي ويان صفحاتك وانكارك صفحات الشيخ وانكارك إن شاء الله قرتي أوكي أنت سأقول جزاكم الله خيرا جزاكم الله خيرا بارك الله فيكم آدي آدي يوم هات سنتين داو ديال برنامجك أو حساب بدن أي شيء نلنا الإرادي سيدا دقفة إيدي سنيسان وحنا أوتر قلنا إن بيان أما مدرسة بيان إنستود وين سو قد بيني إن أرنتاني وحنا لقى قرو سيدا كله دود والبعض سميان أما برنامج والبعض سو بيا وحنا لقى سو بيا قرال بوقت تجلا أو الله بحسد هدو أما الله فكر هدو أما نقضه واحد يو الله أما يالله أو ريكورد بنك وضعي سيدا تراد دنا aan ugu talagalnay arintaas aad iyo aad ayuu mahadsan yahay bayan research center iyo sheekh maxamed abdu shuaib sidoo kale sheekh khadar dr khadar jaamac aad iyo aad ayuu mahadsan yahay sheekh abdirahmaan bashir oo dooda naga qayb qaadanay aad iyo aad ayuu mahadsan yahay sheekh xasan dooye aad iyo aad ayuu sidoo kale u wada mahadsan yahay mana rabo in ay loobo ismaaciil muuse iyo coach abdul oo ayagana sidaas oo kale barnaamijka ka qayb qaadanayay iyo guule dacad barakallahu fiikum jazaakum allah khayran intaas ayaan ku soo kufarinaa barnaamijka kuna soo gabagabeynayna waxa uu diirada saarayay si loo milicsado Soomaaliya meesha iminka ay joogto inay ka korto dhinaca visionka iyo fikirka inay ka korto dhinaca mucaamalaadka ayna iska gado caalamka kale si ay u noqoto muhiim looguna soo jeesto oo ayada dhinaceeda loo baahdo oo la baryo kadib marka ay kor isu qaado oo muhiim noqoto arintaas ayayna bayaan research center wax ka qoraysa barnaamijkan iyo doodo kalena insha Allah waxaan rajaynaynaa in aanu soo celin doono iyo waliba qaybtii dambe ee xiisaha yeelatay oo barnaamij gaar ah aan u khasisi doono mar ama mar kale biidnillaah aad iyo aad ayuu mahadsantiin anigoo maxamed dulladeen ayaa idin la socodsiinay wasalaamu calaykum wa raxmatullaahi ta'aala wa barakaatuh